الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. موضوعنا النهارده بلاد سبلاي اوف ذا برين باي بروفيسور دكتور السيد سليمان بروفيسور اوف اناتومي اند امبريولوجي ألكسندرية إيجيبت. The brain is supplied by two pairs of arterial trunks. يعني هنبدأ الأول بال يعني إيه internal carotid يعني vertebral، وبعدين نبدأ بعد كده ناخد cerebral arteries كل واحد لوحده anterior cerebral middle cerebral posterior cerebral. بعد ما ناخد كل واحد وتوزيعته كورتيكال برانشز وسنترال برانشز هندخل على certain برانشز within the brain which are called the central or perforating arteries and another group of branches which are called choroidal arteries. يبقى ناخد central branches choroidal branches، بعد كده ناخد blood supply of different parts of the brain. يعني what about the blood supply of the medulla, bones, midbrain, thalamus, lentiform, caudate, and even the hippocampus. يعني نعدي على arterial supply of all these parts. وبعديها نبتدي بال venous drainage of the brain. ونقول what about the superficial veins and the deep veins. في آخر المحاضرة ناخد cerebellum لوحده regarding its arterial supply and venous drainage. وات لاست بات نوت ليست هنتكلم عن الاوكلوجن اوف ذيس ديفرنت ارتريز اور فاسكولار انوميليز او الفاسكولار اوكلوجن هيؤدي الى ايه. فنبدا اولا بالمقدمه بتاعتنا ان البرين سبلايد باي تو ارتيريال ترانكس، واحد فيهم نسميه انتيريور سيستم اللي هو ده انترنال كاروتيد، والتاني vertebral arteries ده posterior system. internal carotid بالbranches بالdistribution، vertebral artery its branches also and distribution. الجزء ده internal carotid supply له بيسبلاي الفرنتال لوب وسبلاي الجزء اللي قدام من البرين، واخد معظم السريبرال هيمسفير كله من قدام، فالجزء ده عباره عن internal carotid system. الجزء الثاني vertebral ده جاي من ورا بيدخل البرين خلال الفورم من ماجنا، وبيديك الكودال بارت اوف ذا برين، الكودال بارت ديورنج ديفلوبمنت اللي هو انا جاي من تحت كده عندي ميدلا وبونز وميد برين والسيريبيلم، يعني توزيعته اكتر على الجزء بتاع البوستيرو كرينيال فوسا اند سو اون والبوستيرو بارت اوف ذا سيريبرال هيمسفير، وبالتالي الجزء ده بنسميه اللي هو الفيرتبرال ارتريز او posterior circulation. يبقى عندي anterior circulation formed by the internal carotid arteries، posterior circulation formed by the vertebral arteries. نبدا اولا بالinternal carotid artery. This is the internal carotid artery divided into cervical part lying within the neck. اللي بعديه ده بيتراس اور انترا بيتراس بارت lying within the بيتراس بارت اوف ذا temporal bone and this third part is called cavernous. It is the part of the internal carotid that lies within the cavernous sinus. بعد ما يعدي من الكافيرنس sinus ويبقى موجود medial to the anterior colenoid process اللي انا بشاور عليه ده، this is the fourth part أو cerebral part or terminal part of the internal carotid part. فالinternal carotid اللي هو أول واحد عندي regarding the supply of the brain it is a branch of the common carotid artery in the neck. وعارفين ال level of the beginning the disc between C3 and C4 cervical vertebrae 3 and 4 الديسك ان بتوين، يبقى this is the level of the beginning of internal carotid or the level of termination of the common carotid. والكورس اوف ذا ارتري
divided into cervical part, petrous or intrapetrous part, cavernous part, واخيرا cerebral or terminal part. في النهاية عند الارتري بيتقسم إلى two terminal branches. عاوزين نعرف what are the branches of the internal carotid artery اللي هما بيطلعوا من السريبرال بارت. يعني أنا مش هتكلم على اللي هما طالعين في البيتراس بارت واللي طالعين في الكافيرنس بارت. الجزء اللي هو يهمنا النهاردة في محاضرة النهاردة what are the branches of the cerebral part of the internal carotid artery. أول برانش عندي ده this is the ophthalmic artery. والأوفثالميك ده arises from the internal carotid just after piercing the cavernous sinus وبيبقى medial to the anterior colenoid process ويمر خلال passes through the optic canal وحيروح على الأوربت ولي branches و distribution and so on. يبقى number one ophthalmic artery. Number two اللي أنا مشاور عليه this is called the posterior communicating artery. وهنشوف له أكتر من رسمة وأكتر من نظام وتوزيعة وبرانشز and so on. Posterior communicating arteries. نمرة ثلاثة anterior choroidal artery. يبقى بترتيب نمرة واحد ophthalmic artery, posterior communicating artery, anterior choroidal artery. دول three branches. بعد كده بلاقيه نفسه بيتقسم إلى two terminal branches. Anterior cerebral and middle cerebral. يبقى رجع تاني ophthalmic و posterior communicating و anterior choroidal والاتنين دولت اللي هم two terminal branches anterior cerebral and middle cerebral. أحيانا بص كده شايف ده superior hypophysial يعني ممكن يطلع منه just immediately أو as it passes through the cavernous sinus. And these are the two terminal branches of the internal carotid. Again, this is the internal carotid. This is the posterior communicating. وهنا هيطلع لي anterior choroidal. ودول two terminal branches. ادي واحد اهو. Called anterior cerebral. واللي جاي على جنب ده this is the middle cerebral artery. The level of termination of the internal carotid زي ما هو واضح على الرسمة. Lateral to the optic chiasm. This is the optic chiasm, optic nerve, optic nerve, وهذه optic chiasm, واللي راجع ورا دي optic tract, يبقى opposite the optic chiasm, وبيلو the anterior perforated substance. النقط المنقطة دي كده ديت, ده anterior perforated substance, هيعدي منها central branches وهنقولها بعد شوي. يبقى this is the level of termination of the internal carotid. بعد مادة الثلاثة branches اللي احنا قلنا عليهم, at the level of the optic chiasm, and below the anterior perforate substance it divides into anterior cerebral اللي طالع لقدام ده واللي ماشي بالعرض ده this is the middle cerebral والmiddle cerebral ده بيبقى larger of the two terminal branches أكبر من الanterior cerebral وregarded as direct continuation of the internal carotid artery فالأكبر middle cerebral وregarding as continuation يبقى middle cerebral واللي طلع قدام this is the second branch اللي بنسميه anterior cerebral artery. يبقى عرفنا كده الـ internal carotid beginning course branches of the cerebral part والـ level of termination and the two terminal branches. نبدأ بالـ system الثاني أو الـ artery الثاني اللي بنسميه vertebral artery. This is the vertebral artery. برضو الأوريجين بتاعه from the first part of the subclavian artery. يبقى التاني كان carotid system اللي معانا المرة دي ده طالع من السبكليفيان وvertebral وvertebral مع بعض بنسميه vertebrobasilar system. يبقى معنى كده البرين supplied by two systems of arteries carotid system and vertebrobasilar system. واضح ان الفيرتبرال its origin from the first part of the subclavian artery والكورس بتاعه برضو divided into four parts. This is the first part from its origin till it enters the foramen transversorium of C6
دخل كده في الفورامن ترانسفيرسوريام اوف سي 6، وهذا الجزء بيبقى موجود ان فرونت اوف ذا ترانسفيرس بروسيس اوف سي 7. فالجزء الاولاني في اللور بارت اوف ذا نيك in front of the transverse process of C7, this is the first part. The second part يبدأ من أول ما يدخل الفورامن ترانسفيرسوريوم of C6 ويعدي خلال C5, C4, C3, C2, C1. يبقى this is the second part. يبقى second part as it passes through the foramina transversoria from C6 up to C1. This is the third part that lies within the suboccipital triangle, وده الجزء اللي بيبقى related to the posterior arch of the atlas. This is the third part. يعدي بعد كده الارتري at this level, الليفل اللي انا ماشي قصاده ده كده. This is the level of the foramen magnum. ويدخل الفورامن magnum ويبقى موجود على الانترولاترال surface of the medulla. This is the fourth part. يبقى بالترتيب first part of the lower part of the neck, second part through the foramina transversoria C6 up to C1, third part lying within the suboccipital triangle, fourth part اللي هو cerebral part اللي هو برضه هو ده اللي هيهمني بالبرانشز بتاعته والديستريبيوشن ده موجود على الانترولاترال surface of the medulla. وبلاقي this is vertebral and this is the opposite vertebral والاثنين بيتحدوا مع بعض at the lower level of the bones. الخط اللي انا بعمله ده this is the lower level of the bones. هيتحدوا الاثنين مع بعض ويدوني البازيلر artery. What are the branches of the vertebral artery؟ وبنركز على الانتراكرينيال بارت او cerebral part. نمرة واحد anterior spinal. This is the anterior spinal artery. ونلاحظ الانتيرور سباينال طالع from both vertebral arteries طالع من الاثنين الرايت والليفت والاثنين بيتحدوا مع بعض على الانتروميديان فيشر اوف ذا ميدلا ويكمل برضو على الانتروميديان فيشر اوف ذا سباينال كورد وطول ما هو ماشي كده بيبقى سبليمنتد باي a group of radicular arteries. طول ما هو ماشي جاي له radicular arteries. لأن ال anterior spinal artery بيبقى only efficient regarding its supply of the spinal cord in the cervical region. وبعد كده radicular هم اللي يدوا له support ويكملوه ويخلوه نازل كده باين انه كبير لحد ما يوصل تحت لحد lumbar region. فناخد بالنا ان ده anterior spinal واللي جاي له من العجان بدولات ار راديكولار ارتريز. فاول ارتري بيطلع لي انتيرور سباينال ارتري. موجود على جنب ده ادي واحد وزمينه المفروض الناحيه الثانيه ده اللي بنسميه بوستيرور سباينال ارتري. والبوستيرور واضح كده انه ماشي جنب عند الليفل بتاع الايه البوستيرور روتس وبيتقسم تو برانشز طول ما هو نازل واحد ميديال واحد لاترال للبوستيرور روت اوف ذا سباينال نيرف. فديس از كولد بوستيرور سباينال ارتري. عندي واحد رايت وواحد ليفت وكلهم مكملين برضو على السباينال كورد واند اولسو دي ار سبلمنتد باي راديكولار ارتريز. راديكولار بتعمل سبورت لده وسبورت لده عشان يكملهم في السباينال كورد لحد ما يوصل تحت. يبقى نمره واحد انتيرور سباينال، نمرة اثنين posterior spinal arteries ودول اثنين right و left anterior spinal only one، نمرة ثلاثة posterior inferior cerebellar. This is the posterior inferior cerebellar artery. وحنقول ان شاء الله بالتفصيل posterior inferior cerebellar regarding its branches وازاي بيسبلاي الميدلا واللاترال part of the medulla وسبلاي السيريبيلم which part of the cerebellum. ده هنقوله in details في المحاضرة إن شاء الله. anterior spinal و posterior spinal دولت ممكن مع spinal cord يبقوا يتقالوا بالتفصيل. رابع مجموعة من البرانشز are called bulbar، وكلمة bulb means medulla. bulbar or medullary branches. طول ما هو ماشي كده بيبقى موجود هنا lateral to the medulla وهنا على الانتيرور اسبكت اوف ذا ميدلا، يعني جاي من تحت لفوق بيقرب على الميد لاين.
هنا lateral to the medulla في lower part، على الـ anterior aspect of the medulla في الـ upper part. طول ما هو ماشي في المسافة دي بيديني مجموعة من الميدالري برانشز، يبقى these are medullary branches. supply برضو جزء من الميدالة، lateral part تحت و anterior part above زي ما هنشوف بعد شوية. آخر artery ممكن يطلع لي هنا بسميه posterior meningeal، بيبقى مكان جنب الماسكولار برانش هنا بس مش موجود على الرسمة، عبارة عن posterior meningeal، وده بيغذي المينينجيس of the posterior cranial fossa. يبقى شفنا البوستيرور سوري الفيرتبرال ارتري بيدي خمسة برانشز: انتيرو سباينال، بوستيرو سباينال، بوستيرو انفيرو سيريبيلر، ميدالري برانشز، واخيرا بوستيرو مينينجيال ارتري. اتفقنا على ان الفيرتبرال this is the opposite vertebral، الاثنين بيتحدوا مع بعض عند اللور بوردر اوف ذا بونز. أنا ماشي كده عند اللور بوردر اوف ذا بونز وبين لي طالع نيرف كده، ده الابديوسنت اللي بينه وبين البيراميد، وعند السيريبيلو بونتاين انجل هنا موجود 7 و8، فاللي أنا ماشي عليه ده ذيس ذا لور بوردر اوف ذا بونز، والكبير ده كله عبارة عن بونز، واللي طالع على الجنب ميدل سيريبيلر بيدانك. يبقى البيجينج بتاع البازيلر باي ذا يونيون اوف ذا تو vertebral arteries at the lower border of the bones. بيبقى موجود أو passes along the anterior or ventral surface of the bones وياخد لحد the upper border of the bones between it and the midbrane. أنا شايف ده كده، ده واحد كراس سريبراي وده كراس سريبراي، والمنطقة دي interpedancular fossa، هو عند the upper border of the bones will divide into two terminal branches and these are the posterior cerebral arteries. فاللي تحت خالص ده vertebral، وما اتحدوا الاثنين مع بعض بقى basilar، وما اتقسم الى two terminal branches these are the posterior cerebral arteries. The beginning lower border of the bones with termination at the upper border of the bones. What are the branches of the basilar artery? أول واحد بيطلع لي الكبير اللي على جنب ده. This is the anterior inferior cerebellar. Anterior اللي احنا قلنا طالع من الفيرتبرال كان posterior inferior cerebellar. أول واحد بيطلع من البازيلر عند اللور ليفل بتاعه على طول، the lower part. This is the anterior inferior cerebellar artery. نمرة اتنين اللي أنا مشاور عليه، this is called labyrinthine or internal auditory artery. labyrinthine or internal auditory. طول ما هو ماشي كده على البونز بيدي مجموعة كبيرة pontine branches، واخدة البونز كله ولهم توزيعة خاصة، فكل المجموعة اللي على جنب دي these are called pontine branches. قبل ما يتقسم يديني ادي واحد رايت واحد ليفت، these are the superior cerebellar arteries، واخيرا يتقسم الى two terminal branches which are called posterior cerebral. يبقى الباسيلر بيديني برضو five branches زي الفيرتبرال، ويبداوا من تحت anterior inferior cerebellar artery، يبقى رايح السيريبيلم واللي توزيعها هنقولها labyrinthine or internal auditory artery, numerous pontine branches, superior cerebellar artery, واخيرا التو terminal branches which are called the posterior cerebral arteries. These are the branches of the basilar artery. الرسمة دي جايب لي مجموعة البرانشز وحاطينهم على البرين عشان تبقى عارف كل واحد مكانه فين. باينين اللي قدام ده anterior circulation. This is the internal carotid. And these are the two branches of the internal carotid, two terminal. Anterior cerebral جاي لقدام، واللي ماشي في ال stem of the lateral sulcus. هو هنا قطع temporal pool عشان يوريك ال stem of the lateral sulcus والميدل cerebral artery هو ماشي فيه. يبقى ده anterior cerebral. واللي على جنب ده ميدل سيريبرال،
واللي راجع ورا ده this is the posterior communicating واللي lateral to it this is the anterior choroidal artery اه this is the anterior choroidal artery اللي مشاور عليه ده anterior choroid. يبقى كده قلنا ادي اربع branches طالعين من هنا. لو بصينا ورا this is the vertebral واللي طالعين منه anterior spinal وposterior spinal وposterior inferior cerebellar ده كده posterior inferior cerebellar artery وده anterior inferior اللي هو اول واحد طالع من البازلر ومجموعه pontine branches وده superior cerebellar وده posterior cerebral. هناخد المنطقه دي كده ونكبرها هيطلع لنا الرسمه دي كده This is the internal carotid. Anterior cerebral واللي على الجنب ده middle cerebral artery. Anterior choroidal and this is called the posterior communicating artery. The posterior communicating ده is a communicating artery between internal carotid and the posterior cerebral artery. The posterior cerebral اللي هم كانوا The two terminal branches of the basilar artery. فده basilar وده posterior cerebral وده posterior cerebral. This is internal carotid and the opposite internal carotid. الوصلة اللي جاية من ال internal carotid لل posterior cerebral. This is called posterior communicating artery. ده في كمان واحد قدامه هو. This is called anterior communicating artery. ده بيربط in between The two anterior cerebral arteries. ادي وان anterior cerebral. Anterior cerebral واللي بيربط بينهم ده anterior communicating artery. لان الانتيرو cerebral ماشي على الميديال سيرفس اوف ذا برين وبالتالي الاثنين بيبقوا قريبين من بعض حتى الوصله دي بتبقى حوالي نص سنتيمتر من 0.4 ل 0.8 اور 1 سنتيمتر يبقى حوالي ماكسيم بتاع حوالي 1 سنتيمتر ممكن تكون نص سنتيمتر اند سو اون. يبقى ده anterior communicating بقى في عندي anterior communicating between the two anterior cerebral arteries في posterior communicating between the internal carotid and the posterior cerebral artery ال posterior communicating ده مستو ان عامل communication بين ال anterior circulation of the internal carotid artery وبين ال posterior circulation formed by vertebro basilar لو خدنا الجزء ده وكبرناه شويه هيبان لي كده وبالتالي في سيركل موجوده على البيز اوف ذا برين لان ده كله كان موجود على البيز اوف ذا برين في منطقه الانتربيدانكولار فوسا ديس ذا انترنال كاروتيد انتيرو سيريبرال انتيرو كوميونيكيتنج بازيلر والبازيلر اتقسم اتنين بوستيرو سيريبرال واللي راجع من ورا لقدام ده او من قدام لورا ديس ده بوستيرو كوميونيكيت اللي واخده اللون دي كده الاصفر ده ديس از كولد سيركولاس ارتيريوزس اور سيركل اوف ويلس يبقى هي عباره عن ارتيريال سيركل بريزنت ات ذا بيس اوف ذا برين بتوين او فورمد باي انتيرو كوميونيكيتد انتيرو سيريبرال انترنال كاروتيد بوستيرو كوميونيكيتنج بوستيرو سيريبرال والترمينال بارت بتاع البازلر كل اللفه دي كده بنسميها سيركولاس او تريوزس ودي عباره عن اناستوموتيك كونكشن بين الديفرنت بارتس او ديفرنت ارتريز سبلاينج ذا برين او بين الانتيرو سيستم وبين البوستيرو سيستم اللي هم عملوا لي السيركيوليشن دي بالظبط اللي هم انتيرو كوميونيكيتنج والاثنين اللي ورا دول posterior communicating هما دول اللي ربطوا between الرايت والليفت بص كده between the right and left ودول ربطوا between الانتيرور والposterior فمهمين جدا anterior communicating artery وposterior communicating artery دكتور بعد اذن حضرتك هو احنا الانتيرور communicating ده واحد بس لكن البوستيرور اثنين صح؟ البوستيري كوميونيكيتنج اثنين الانتيري كوميونيكيتنج واحد صح؟ اه طبعا لا اللي عنده سؤال ينبهني عشان انا حاسس ان انا بقول كلام قديم يعني
لسه ما دخلتش في الجديد. ايوه عارف تمام. ماشي اوكي، يبقى الانتيرو كوميونيكيتنج واحد ان بتوين ذا تو انتيرو سيريبرال ارتريس، والبوستيرو كوميونيكيتنج اثنين لان عندي انترنال كاروتيد رايت وليفت وعندي بوستيرو سيريبرال رايت وليفت. البرايمري بيربوز اوف ذيس سيركيوليشن او ذيس سيركل اللي هو عباره عن بروفايد انستوموتيك شانل if one vessel is occluded، يعني لو حصل فيه occlusion in this area يتن البلاد ممكن يعدي كده ويرجع ويخش على anterior cerebral وميدل cerebral. طب لو حصل occlusion في الانترنال كاروتيد in this area، شايف انا قفلت الانترنال كاروتيد هنا، ممكن الدم يلف ويروح يجي من الفيرتبرال او يجي من الفيرتبرو بازلر يعني، ويعدي من البوستيرو كوميونيكيتنج على الانتيرو كاروتيد ذا اوبزيت سايد وانتيرو كوميونيكيتنج، وهيروح للانترنال سيريبرال الناحيه دي والميدل سيريبرال الناحيه الثانيه. ففي حالات الفاسكولار اوكلوجن ممكن الدم يعدي من ناحيه للثانيه، بس ناخد بالنا ان ذي سيركل از فانكشنالي مش واخده السمعه اللي احنا عارفينها بيها اناتوميكالي، كل اللي يخش يقول له سمع ايه السيرتبلا في ارتيوزس اند سو اون، لان عاده الارتري اللي انا بشاور على ده بوستيرو كوميونيكيتنج بيبقى سمول، وعاده this circulation is not sufficient enough to provide arterial supply for the different parts of the brain في حالات الفاسكولار اوكلوجن. فهي present ولكن functionally important in a small number of populations. مش 100% of the population حلاقي السيركولاس arteriosus موجودة و functionally important وكان compensate، لا ده هي كان usually can't compensate، ولكن احنا حفظناها وقلناها بس عرفنا ان هي is not usually sufficient to maintain arterial circulation على both sides of the brain. دكتور سيد السلام عليكم. سلام ورحمة الله وبركاته، ازيك يا دكتورة؟ دكتور زي ازي حضرتك، معلش انا وحضرتك بتتكلم كده يعني لو ممكن ترجع السلايد اللي فاتت، يعني في دماغي نقطتين عايز اقولهم. ماشي وماله، اتفضلي الشباب يسمعوا. النقطة الاولى ان الانتيرير كوميونيكيتنج برانش او الانتيرير كوميونيكيتنج ارتري هو كده مش اسايند ان هو برانش من حد من الارتري، يعني لو انا حبيت اقول الانتيرير كوميونيكيتنج ارتري ده برانش منين كده، هو لا. مش assigned ان هو برانش من حد في يعني لا. ولا هم ولا نعتبره ايه ده، نعتبره هو ان هو connecting in between the anterior cerebral artery. لا يعني هو مش reported مثلا في اي بيبر او في اي حتة ان لا. هو برانش مثلا من يمينه ومن الشمال وتقابل لا. مع بعض لا. مثلا لا. لا لا ده هو صح. عبارة عن communicating artery in between both sides. تمام يعني ما يبقى صح، يبقى هو مش برانش من حاجه من لا من مش برانش من حاجه لا لا نو تمام. نو تمام. النقطه الثانيه بقى الفاكتور اللي بتخلي السيركل، حضرتك قلت ان السيركل اوف ويلس دي فانكشنالي مش افيشنت يعني ما هيش ماركت افيشنت بالسمعه اللي احنا عاطينها لها في الاناتومي يعني هل بقى ريبورتد ان هل يا ترى في فاكتور بتخلي السيركل اوف ويلس دي افيشنت انها تبقى تريستور السيركيوليشن في حالات الاوبستراكشن؟ يعني مثلا هل مثلا الماسكولار بيرسون او الناس اللي يعني يلعبوا رياضه مثلا، هل السيركل اوف ويلس دي السيركيوليشن فيها احسن بالتالي هل في ريبورتد حاجه زي كده ولا لا ملهاش علاقه دي حاجه اناتوميكال اكتر artery مهم وعامل communication it is the posterior communicating artery. والposterior communicating أنا قصدي الديامتر بتاعت الارتريس دي، الديامتر بتاع البوستيرور communicating هو الموست امبورتنت. ما انا فاهمه، يعني قصدي هل مثلا الديامتر دي بتتاثر بمثلا المسل اكسرسايز، الناس اللي بيلعبوا رياضه؟ ما انا لا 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 مش لا. مش ريبورتد حاجه زي كده. لا لا مش ريبورتد حاجه زي كده. تمام ماشي. شكرا، احنا سعداء بيك يا دكتوره ونسمع الكلام الجميل. انا بستمتع والله بحضرتك. الله يخليك دكتوره ايمان، يعني لها باعا طويلا في يا ربي يخلي حضرتك التدريس. الله يخليك، الله يخلي حضرتك. في حد تاني دخل ايمن يا أدهم؟ لا يا دكتور، أنا دخلت وحضرتك بتقول بسم الله الرحمن الرحيم. طب كويس يعني لحد حضرتك معنا من الأول. ماشي تمام. نبدأ بكل أرتري بقى الواحد وكده، ونبتدي بالأنتيرو سيريبرال أرتري. واضح أن ده دي سيد أنتيرو سيريبرال أرتري اللي احنا كنا شايفينه على السيركل اللي فات،
This is the anterior cerebral. It is one of the two terminal branches of the internal carotid. يبقى بدايته هنا ما تبص هنا هلاقي This is the optic nerve اللي أنا بشاور عليه بالأبيض يعني البص على الكرة الصغيرة دي كده بتويتر جلاند واللي قدامها دي كده This is the optic nerve فهو الأرتري بيمشي anteromedially dorsal to the optic nerve dorsal للأوبتيك نيرف ويقرب من الفيشر اللي هو موجود in between the two cerebral hemispheres يبقى يدخل في منطقة الانتر هيمسفيريك فيشر in between the two cerebral hemispheres والاثنين arteries هنا يقربوا من بعض ويحصل الانتيرو communicating artery يبقى موجود ويربط in between الارتري بعد كده انتيرو سيريبرال انا شايفه موجود بيلو ذا جيني اوف كوربس كالوزم يعني هنا ان فرونت اوف ذا لامينا تيرمينالس بيلو ذا جيني اوف كوربس كالوزم انتيرور تو ذا جيني اوف كوربس كالوزم وعند المنطقه دي كده او فاريبل شويه ممكن اقل او اعلى بيديني وان برانش باس ثرو ذا سينجوليت وهو يكمل above the corpus callosum كل اللي ماشي ده above the corpus callosum this is the continuation of the anterior cerebral artery فالbeginning بتاعه قلنا one of the two terminal branches of the internal carotid هنا بقى موجود above the optic nerve يدخل في الانترهيمسفيريك فيشر in between the two cerebral hemispheres in front of the lamina terminalis below the genie of corpus callosum in front of the genie of corpus callosum above the corpus callosum لحد منطقه السبلينيوم بس السبلينيوم هيجي لها ارتري تاني من ورا يغذيه بعد شويه فعرفنا ان هو ماشي above the corpus callosum ده المكان اللي احنا بنشوف فيه في العملي anterior way above the corpus callosum and so on what are the branches of the anterior cerebral artery البرانشز هنلاقي فيها فاريشن بس احنا هنركز فيها بحيث نحفظها ان شاء الله واول ارتري كاتبه كده ميديال استرايت والميديال استرايت بعد شويه هنقوله لوحده لان هندي كده جزء خاص بالاسترايت برانشز او السنترال اور بيرفوريتنج ارتريز فده عباره عن one of the central or ganglionic or perforating branches of the anterior cerebral artery اللي موجودين بعد كده دولت كلهم عبارة عن كورتيكال برانشز الكورتيكال برانشز أول واحد موجود تحت ده عبارة عن أوربيتال أرتري والأوربيتال أرتري ده ماشي في المنطقة بتاعت الجايروس ريكتس يعني هو الأريا بتاعت الجايروس ريكتس is supplied by أوربيتال برانش of the anterior cerebral artery ومكمل حتة صغيرة على الميديال سيرفيس of the cerebral hemisphere اللي جاي على الانتيرور بول اور فرونتال بول اوف ذا برين ذس از كولد فرونتو بولر فرونتو يبقى فرونتال لوب وبولر يبقى بول ذس از كولد فرونتو بولر ارتري اللي بيطلع ده وات ا فاريبل ديستانس يا ان فرونت اوف ذا جينيو يا اباف شويه يا بيلو شويه ذس از كولد كالوزو مارجينال ارتري والكالوزو مارجينال ده ياخد السنجوليت كله and even the ascending ramus of the cingulate هلاقي طالع فيه branches ويطلع لحد السنترال sulcus ويغذي منطقه الباراسنترال بيول this is the calloso marginal artery اللي ماشي above the corpus callosum this is called the pericallosal artery فالcontinuation بتاعتنا pericallosal artery والbranch اللي طالع ده calloso marginal اللي جاي قدام فرانتو بولر الأول واحد طلع تحت this is called orbital branches طيب أنا شايفه متوزع أكتر على الميديال سيرفيس of the brain إيه الكورتيكال أريا supplied by the anterior cerebral artery كلنا حافظين الرسمة ديت وعارفين إن this is the medial surface of the brain هنا اللي باللون الأحمر كل المنطقة من أول الفرنتال بول وراجع ورا الحد الليفل تقريبا just anterior to the parieto occipital كل المنطقه دي كده كلها supplied by the anterior cerebral artery يبقى most of the medial surface of the brain ده ناخد بالنا معاه كمان بص كده بسبلاي الكوربس كالوزم لحد ليفل اوف ذا سبلينيوم
هيجي له another contribution from the posterior cerebral. يبقى توزيعة anterior cerebral mainly on the medial surface of the brain. دي المنطقة اللي أنا قلتها بتاعت الجيروس ريكتس. وده الأولفاكتوري سالكس ماشي مع الأولفاكتوري سالكس وميديال تو إيت، يبقى المنطقة دي سبلايد برضو باي anterior cerebral artery. أما نيجي على السوبيرو لاترال سيرفس هناخد 1 إنش أباف كل ال 1 إنش اللي أباف ده كله لحد برضو الليفل أوف ذا بارايتو أوكسيبيتال. كل الجزء ده يعني خدنا سوبيرو فرونتال سالكس وخدنا جزء من البيري موتور اريا البيز بتاعها وخدنا هنا موتور اند سنسوري ارياز اوف ذا لوور ليم. انا كده دخلت على منطقه اللوور ليم لان هنا عندي فيس وابر ليم، يبقى اللي موجود انتيرو سيريبرال ده اللوور ليم. وخدت سوبيرو بارايتال لوبيول، بركز على السوبيرو بارايتال لوبيول والمنطقه دي بتاعه البريكيونياس لان المنطقه دي بقى السنسوري اسوسيشن اريا بتاعه استيريوجنوزس. اما اجي اقول الارتري ده افكتد يبقى المنطقه ديت الاستيريوجنوزس هيضيع، يبقى تحط له حاجه في ايده كده ما يعرفش يمسكها عشان نركز في الاناتومي والابلايد اناتومي بتاعه. الرسمه الثانيه اللي انا جايبها الزياده دي مبينه خالص كده، ادي بالازرق برضو انتيرو سيريبرال وهنا دي الوان انش اللي احنا قلنا عليه. فعرفنا كده كورتيكال برانشز اوف ذا انتيرو سيريبرال وقلنا واحد وساعات يبقى واحد او اكتر اللي بنسميه ميديا الاسترايت ارتري وده هنقوله فيما بعد. نبص على الرسمه دي لان الارتري زادوا عن عدد شويه. What are the branches according to this figure؟ ادي اوربيتو فرونتال اللي هو كان الاوربيتال الاولاني ده سماه اوربيتو فرونتال، ده الفرونتو بولر اللي احنا قلناه. المجموعه دي كده 3 و4 و5 3 و4 و5 دول كلهم سبلاي الميديال بارت بتاع السيريبرال هيمسفير او كنا بنسميها ميديال فرونتال جايروس. فكل دولت ار انترنال فرونتال برانشز، يبقى ده انتيرور انترنال فرونتال ارتري، ميدل انترنال فرونتال ارتري، واللي ورا ده بوستيريور انترنال فرونتال. يبقى المجموعة دي internal frontal بانتيرور وميدل وبوستيرور، والمجموعة دي كلها supply medial frontal gyrus ومعها طبعا انا شايف كده this is the supplementary motor area supplementary motor area وتكملة الاريا اللي قدام frontal association زيها زي اللي موجودة على superior lateral surface of the cerebral hemisphere. نمرة ستة ده بص كده رايح اني منطقة this is the paracentral lobule anterior motor و posterior sensory. يبقى this is the paracentral lobule by its two division motor and sensory area of the leg و foot و perineum أو external genital. This is the paracentral artery. نمرة سبعة superior parietal و تمانية inferior parietal وساعات يسموه anterior parietal و posterior parietal. وخد بالك على السوبيرو لاترال سيرفيس هلاقي برضو انتيرو بارايتال وبوستيرو بارايتال، بس دول طالعين من ارتري وده من ارتري تاني. فسبعة وثمانية دولت بارايتال برانشز انتيرو بارايتال وبوستيرو بارايتال او سوبيرو وانفيرو بارايتال. ده نمرة تسعة ده اللي انا قلته من شوية ديس ده كالوزو مارجنال ارتري، والبرانشز اللي كانت طالعة بقى اتنين وتلاتة واربعة وخمسة حتى ستة كلها طالعة from the calloso marginal artery. فالcalloso marginal is considered as a large trunk which gives smaller branches. مجموعة من البرانشز دي كلها طالعة from the calloso marginal part or segment of the anterior cerebral artery. ده الcontinuation بتاع الanterior cerebral artery itself اللي كنا بنسميه pericallosal artery. فنجمع كده بقى في عندنا تقريبا حوالي 10 branches arising from the anterior cerebral artery. نتمنى يكون الكلام ان شاء الله محفوظ وسهل. هو احنا ينفع يا دكتور نحفظ اللي قبلها السلايد اللي قبلها العشرة دول كتير قوي؟ لا مش كتير ولا حاجه، كله حلو يعني انتيرو بارايتال وبوستيرو بارايتال وانترنال فرونتال انتيرو وميدل وبوستيرو فرونتال وفرونتو بولار ارتري واوربيتو فرونتال وبيريكالوزال وكالوزو مارجينال. لا الكلام
تمام يا دكتور ماشي. طيب نيجي بقى بالارتري ده بيقسموه الى سيجمنتس، يعني الدنيا كلها ماشيه دلوقتي سيجمنتيشن، واكيد انا سمعت الكوروناري ارتريز انا قلتهم 29 سيجمنت، نقولهم ان شاء الله في محاضره يعني. فالسيجمنتيشن دلوقتي ريجاردنج ذا سيريبرال ارتريز، ذس از ذا انتيريو سيريبرال اللي انا ماشي فيه. بص كده السيرجيكال نومنكلتشر بتاعته بتقسم الارتري الى A1، وخد بالك ان الاي كابيتال ها، عشان في ارتري هيجي بعد شويه نعمله ايه سمول. A1 from the beginning till its junction with the anterior communicating artery. يعني this segment of the anterior cerebral is called the first segment أو A1. يبقى عرفنا A1 من أول ما يطلع من ال internal carotid لحد ما يتحد مع ال artery of the opposite side by the anterior communicating. يبقى أول segment من ال artery A1. تاني سيجمنت، ودي طبعا مش موجوده على الرسمه دي، مش باينه هنا، هتبقى صغيره in this area. يبقى شفنا ال A1 مكانها فين هنا. A2 from the junction of the anterior communicating، من عند الجنكشن of the anterior communicating، وامشي بقى بعد كده يعني الجزء اللي موجود in front of the lamina terminalis below the genio وanterior to the genio of corpus callosum لحد الاوريجين اوف ذا كالوزو مارجنال ارتري. ذس ذا كالوزو مارجنال، يبقى ذس بارت از A2. يبقى A1 من البيجيننج لحد الانتيرو كوميونيكيتنج، A2 من الانتيرو كوميونيكيتنج لحد الاوريجين اوف ذا كالوزو مارجنال ارتري، و A3 distal to the origin of the calloso marginal artery، يعني الجزء اللي هو passing above the corpus callosum او الجزء اللي بنسميه pericallosal artery. فكده A1 مش بتدي برانشات خالص عندنا؟ A1 ممكن تدي لك اول واحد طالع، بتدي عاده اللي هو الميديال استرايت، هنشوف بعد كده الارتري بالبرانشز بتاعته طالعه ازاي، بتدي الميديال استرايت ارتري اللي هو ريكارنت ارتري اوف هيبن. يبقى الارتري كده قسمناه على التقسيمه دي كده A1 و A2 و A3، وعرفنا كل واحده مكانها فين. A1 من البيجيننج لحد الانتيريو كوميونيكيتنج، A2 من الانتيريو كوميونيكيتنج لحد الاوريجن اوف كالوزو مارجنال ارتري، A3 اللي هي تسمى بيريكالوزال ارتري رانينج اباف ذا كوربس كالوز. A1 A2 A3. نيجي للي بعديهم، دول بقى كده ناس قسموهم خلوهم 5 سيجمنتس مش 3. A1 ثابته زي ما هي، خد بالك ده internal carotid وده middle cerebral وده anterior cerebral، انا همشي كده في وسط الانتيرو cerebral. This is the anterior cerebral of one side and this is the anterior cerebral of the opposite side. اوكي، A1 من البيجيننج لحد الانتيرو كوميونيكيتنج، A2 الجزء اللي هو موجود كده نبص عليه هنلاقيه بيلو ذا جينيو اوف كوربس كالوزا، قبل ما يحصل الجينيو اوف كوربس كالوزا باقي A2، A3 ان فرانت اوف ذا جينيو اوف كوربس كالوزا، ان فرانت اوف ذا جينيو اوف كوربس كالوزا، A4 وA5 اللي هو بيريكالوزا الارتري. البروكسيمال سيجمنت بتاعت البيريكالوزال A4 والديستال سيجمنت بتاعته A5. فعلى الكلاسيفيكيشن ديت بقى عندي A1 وA2 A3 A4 A5. الفرق بينها وبين الثانيه ان الجزء ده كنا بنعتبره A2، المره دي قسمناه الى A2 below the genio و A3 in front of the genio، والبيريكالوزال artery بقى 2 سيجمنتس، بروكسيمال بارت A4 distal part A5. يبقى نقسمها إما 3 A1 2 3 أو A1 A2 A3 A4 A5. فهمنا كده الدنيا ماشية ازاي. دكتور سيد معلش أنا ليا استفسار أو يعني ليا ملحوظة يعني. اتفضل يا دكتور. استأذن حضرتك في السلايد اللي قبلها. ماشي حاضر. السلايد هي فكره السيجمنتيشن بتاعت الارتري، طبعا انا فاهمه ان دي بيبر والتانيه بيبر تانيه، انا فاهمه كده صح؟ مظبوط.
كل بيبر لما بتعمل سيجمنتيشن بتبيز السيجمنتيشن دي اكوردنج لحاجه معينه. يعني بمعنى في حد بيعمل سيجمنتيشن اكوردنج تو ذا اناتوميكال لاند مارك مثلا, في حد تاني بيعمل سيجمنتيشن اكوردنج للبرانشز اللي طالعه. اه طبعا حدام في يعني مثلا انا فهمت بالظبط انا فهمت السيجمنتيشن, السيجمنتيشن الاولانيه اللي هي A1 و2 و3 ان A1 دي دي الجزء اللي هي قبل الكوميونيكيتنج. ايوه الجزء A2 بقى اللي هي بتدي تقريبا الفرونتال لوب, والA3 اللي بتدي البارايتال لوب. انا فهمتها كده مزبوط. لما جيت حضرتك كده. لما جيت حضرتك السيجمنتيشن الثانيه اللي هي الاي 1 اللي هي دي بقى واضح ان هو بيس السيجمنتيشن عملها اون بيسس اوف اناتوميكال لاند مارك بقى, ملوش علاقه بالبرانشز, لان حضرتك قلت ان هو تحت الجينيو الجزء الاي 1 لحد مش عارف ايه, وتحت الجينيو وقدام الجينيو بس انا كان عندي بس مشكله في ان هو يا ترى هو عمل اي 4 واي 5 اكوردنج لايه, يعني ليه مع الكوربس كالوزم بروكسيمال سيجمنت وديستال سيجمنت. بس قصدي انا قصدي ان هو هي الفكره في ايه, الفكره ان احنا مثلا للشباب الصغير وهو بيشتغل ابحاثه او بيشتغل رسالته او كده, هو كمان يقدر يكرييت حاجه شبه كده, بمعنى ان هو ان هو وهو بيشتغل يقدر كمان يكرييت سيجمنتيشن, يكرييت حاجه يعني فكره ويعمل ليفل هو يعني يعني فكره ان انت كمان تقدر اكوردنج للشغل اللي انت بتعمله انت كمان تقدر تعمل سيجمنتيشن واي نوت, بس ويشوف البرانشز اللي طالعين من الديفرنت سيجمنتس اند سو اون, يقول لنا الفيرست سيجمنت حاجه زي كده وتنشر حاجه زي كده, وتبقى انت كمان عملت سيجمنتيشن ومنشوره باسمك. بس المهم انك تفهم انت بتعمل سيجمنتيشن اكوردنج لايه, لو البيس بتاعك سليم هيبقى السيجمنتيشن مقبوله ان احنا نبقى نقبل حاجه زي كده وتبقى ريبورتد وحاجه باسمك وهكذا. واخد ان شاء الله حزك. انا شايف ادهم هيعمل لنا حاجات احلى من كده كمان. انا بتكلم والله بامانه يعني, لان وانا بتكلم يس طبعا لان طبعا حضرتك ما شاء الله حاجات حلوه, بس احنا برضو نستفيد ازاي نستفيد بالحاجات دي طبعًا. ان احنا نفهم الناس دي بتعمل سيجمنتيشن اكوردنج لايه, فاحنا كمان واحنا بنشتغل شغلنا سواء رساله او ابحاث احنا كمان نقدر نعمل حاجات شبه كده, نعمل ديفيجن لحاجه, سيجمنتيشن لحاجه, مش عارف ايه كلام كده, بس نعمل البيز مظبوط بس ان شاء الله. اوكي شكرا جزيلا. What about the occlusion of the anterior cerebral artery؟ يعني جبت الصوره بتاعت الميديال سيرفيس لانه متوزع اكتر على الميديال سيرفيس اوف ذا برين, وبالتالي هو لو حصل occlusion of the anterior cerebral artery خد كل الميديال سيرفيس اوف ذا برين ونركز على المنطقة دي اللي كان فيها باراسنترال لوبيول, ونركز على الوان انش اللي كان موجود على السوبيرو لاترال سيرفيس, يعني الافكشن كله هيبقى موتور اند سنسوري ريجاردنج ذا لور لمب. يبقى الافكشن بتاعه باراليسيس او ويكنس اوف ذا ماسلز اوف ذا لور لمب والفوت او ليجو فوت على اوبوزيت سايد اوف ذا بودي, وبرده ديمينيش ذا سنسيشن على برضو الليج والفوت على الاوبوزيت سايد وده بودي, ودي الاستيريوجنوزس اللي انا قلت عليها عشان المنطقه دي سوبيرو بارايتال لوبيول دي منطقه البريك يونيوس, والناحيه الثانيه سوبيرو بارايتال لوبيول هي دي اللي فيها ريسبونسبل فور ستيريوجنوزس, وبالتالي يحصل السنس اوف ستيريوجنوزس اوف از امبيرد او العين يجي له استيريوجنوزس. الجزء بتاع الميديال فرنتال جايروس ده هو جزء صغير بالنسبه لكل الفرنتال اسوسيشن اريا, وبالتالي ممكن العيان ما يحصلش عنده personality changes. personality امتى؟ لو الناحية التانية برضو affected, لو both sides affected على البرين, يعني خدنا area كبيرة من frontal association area. فنركز في anterior cerebral على motor loss and sensory loss in the lower limb سواء motor أو sensory. نيجي الارتري التاني وهو middle cerebral artery. This is the middle cerebral artery اللي أنا قلت عليه continuation of internal carotid, أو it is one of the larger of the two terminal branches of the internal carotid artery. أنا شايف الرسمة دي مبطلعاه من هو لسه موجود تحت هنا في stem of the lateral sulcus, وبعدين هنا ماشي في posterior ramus of the lateral sulcus. هو البيجينينج بتاع الارتري ده فين؟ احنا شفنا البيجينينج اللي هو كان الليفل اوف ترمينيشن اوف ذا انترنال كاروتيد اما كان لاترال تو ذا اوبتيك كيازما,
وبيلو ذا anterior perforated substance وبعدين يمشي laterally في الستيم اولا يعني على الانفيرو سيرفس اوف ذا برين then in the posterior ramus of the lateral sulcus هيبان على السوبيريور lateral سيرفس اوف ذا برين. طول ما هو ماشي كده ماشي في الانسولا بقى وماشي في الستيم وهيديني مجموعه كبيره جدا من البرانشز ويجي في النهايه يطلع من عند التيرمينال بارت بتاع البوستيرور ريمس اوف لاترال سالكس مجموعه دول كده شكلهم فان لايك ودولت عباره عن انجولار ارتريز ويتش ار ذا تيرمينال برانشز اوف ذا ميدل سيريبرال ارتري. يبقى عرفنا بيجيننج والكورس بتاعه كده ببساطه واخيرا ذيس ار ذا تيرمينال برانشز عند نهايه البوستيرور مارجن اوف ذا لاترال سالكس. بيدي برضو هو ماشي كده مجموعة من الكورتيكال برانشز هنقول أساميهم. بس قبل ما نقول أساميهم واضح إن هم are distributed to the superior lateral surface of the brain. فالsuperior lateral surface of the brain واخد أكتر من middle cerebral artery. يبقى motor sensory of the face والترانك والأبر لم. المنطقة دي broadcast area. هنا عندي ميدل فرنتال جايروس وفرنتال اي فيلد. ننزل تحت ديس ده سوبيريور تمبورال سوبيريور تمبورال جايروس. انا عندي هنا بقى دخلت اوديتوري اريا. المنطقه الكبيره ديت فيرنكس اريا او سنسوري ارياز اوف سبيتش. يبقى انا كده ده ريجاردنج ذا سوبيريور لاترال سيرفيس. لو بصينا على الرسمه دي هلاقي نفسي على منطقه التمبورال بول. لو بصيت على الرسم اللي تحت المنطقة اللي هي الأوربتو فرانتال جايراي أنتيرو بوستيرو ميديال ولاترال أوربتال جايراي كل دول على بعضهم أوربتو فرانتال جايراي اللي موجودين على الانفيريو سيرفس اوف ذا برين. وادي التمبورال بول اللي أنا قلت عليه. يبقى التمبورال بول والأوربتو فرانتال وهنا بين تمبورال بول والمنطقة الكبيرة دي اللي هي موجودة على السوبيرو لاترال سيرفس اوف ذا برين excluding 1 inch above 1 inch below. 1 inch above ده كان by the anterior cerebral وال 1 inch below ده by the posterior cerebral artery. يبقى عرفنا كده توزيعة الكورتيكال برانشز. عاوزين نعرف أساميهم. أول برانش طالع من الميدل cerebral artery وده عبارة عن central branches زي اللي أنا قلت عليه من شوية كان ميديال استرايات. المرة دي أدي الانتيكولو استرايات أرتريز ودول هنشرحهم فيما بعد. نيجي بقى على الكورتيكال برانشز. بص كده أوربتو فرانتال. أوربتو فرانتال ديت اللي على الانفيرو سيرفس أوف ذا برين بيغذوا منطقة الإتش شيب دو أوربتال سالكس بالجيراي اللي موجودة فيه. أوربتو فرانتال. وبعديها تمبورال. بص كده أنتيرو تمبورال وبوستيرو تمبورال. والتمبورال دول برانشز ماي بي 2 اور 3 يعني ممكن الاقي انتيرو وميدل وبوستيرو تمبورال. يبقى انتيرو بوستيرو او انتيرو ميدل اند بوستيرو تمبورال برانشز اللي طالعين فوق كده ناحيه الفرنتال لوب اوف ذا برين والسنترال. ذس از كولد سنترال ارتري او رولاندك ارتري وده نقول عليه بيري رولاندك. بيري رولاندك او بيري سنترال باسنج ثرو ذا بري سنترال سالكس. ورولاندك اور سنترال باسنج ثرو ذا سنترال. يبقى بيري سنترال وبوست سنترال او بيري رولاندك وبوست رولاندك. اللي وراه ده ينقول عليه بوست رولاندك او انتيرو بارايتال واللي راجع ورا ده بوستيرو بارايتال. يبقى انتيرو بارايتال وبوستيرو بارايتال او بوسترولاندك وبارايتال برانشز. تالي سهل كده انتيرو تمبورال وميدل وبوستيرو تمبورال. سهل انتيرو بارايتال وبوستيرو بارايتال. برضو بري رولاندك ورولاندك. وزودنا الاوربيتو فرانتال اللي كانوا موجودين على الاوربيتو فرانتال جايراي عند الاتش شيبد اوربيتال سالكس. اند ذيس ار ده تيرمينال برانشز بقى اما يطلع يديني مجموعه ادي واحد والثاني والثالث والرابع كل اللي موجودين عند نهايه البوستيرو ريمس دولت وفي الراديولوجي يتعرف بيهم
These are the angular branches, which are the terminal branches of the middle cerebral artery. يبقى حفظنا مجموعة كبيرة من الكورتيكال branches, وده central or perforating branches. البرفوريتنج استرايات, والمجموعة التانية orbital frontal, anterior posterior and middle temporal, وanterior posterior وparietal وprerolandic وpostrolandic, وأخيرا angular branches. واضحين دول؟ بس الرسمة دي ميزتها إنها مبينة الأرتري هو ماشي هنا as two divisions. هو فعلا مش واحد بس ماشي هنا middle temporal, لا ده هو ماشي في البوستيرو ريمس اوف ذا لاترال سالكس. اما يبدا من عند بدايته بيتقسم الى سوبيرو ديفيجن وبوستيرو وانفيرو ديفيجن. السوبيرو ديفيجن يديك البرانشز اللي طالعه فوق للفرنتال والبارايتال لوب, وبرضه ينتهي بانجولار اللي ما بارايتال برانش. والانفيرو ديفيجن برضه يديني انتيرو ميدل اند بوستيرو تمبورال, وينتهي برضه باي انجولار ارتري. فناخد بالنا الارتري هو ماشي هنا في ال posterior ramus of the lateral sulcus is usually divided into superior division and inferior division أو upper ولور, والupper يديك مجموعة الupper branches واللور يديك اللور branches. أما هو ماشي في ال stem of the lateral sulcus بيبقى only as one artery. نيجي للنوموكليتشر برضو بتاعته surgical divisions. الارتري عند بدايته هو لسه طالع من الانترنال كاروتيد وماشي في الستيم اوف ذا لاترال سالكس. ستيم اوف ذا لاترال سالكس this is called M1, والجزء ده بنسميه هوريزونتال سيجمنت. يبقى الهوريزونتال سيجمنت ده وهو ماشي في الستيم اوف ذا لاترال سالكس من البيجينينج لحد الليفل اوف تيرمينيشن بتاعه, ما يتقسم الى سوبيرو ديفيجن وانفيرو ديفيجن. وبقول لك ممكن يبقى بايفوركيشن وممكن يكون ترايفوركيشن. والجزء ده برضو بنسميه هوريزونتال سيجمنت او بنسميها سفينويدال بارت. ليه سموه سفينويدال بارت؟ لان الستيم اوف ذا لاترال سالكس ده بيبقى ريليتد تو ذا بوستيريور بوردر of the lesser wing of the sphenoid. وبالتالي هو الهوريزونتال بارت هو اللي بنسميه سفينويدال بارت عشان this is the lesser wing of the sphenoid. فM1 تساوي horizontal part or sphenoidal part. M2 الجزء اللي انا شفته كان ماشي بالطول كده ده في البوستيرو ريمس of the lateral sulcus. M2 the segment running in the posterior ramus of the lateral sulcus. واللاترال سالكس ده وانا بشرح السريبرال كورتكس انا معناه سيلفيان فيشر. هو السيلفيان فيشر ده هو نفسه البوستيرو ريمس اوف ذا لاترال سالكس. والجزء ده ام 2 بيبقى ماشي في الانسولا, وبالتالي بنسميه انسولار سيجمنت. يبقى ده ام 2 انسولار سيجمنت, يبقى ده ام 2. وخد بالك دي كده ام 2 واللي نازله تحت برضو M2, لان هنا بنتكلم على سيجمنت. يبقى دي تقابل دي, بس دي M1 M2 سوبيرو سيجمنت ودي M2 انفيريور. يبقى M2 سوبيريور و M2 انفيريور. يبقى عرفنا ده بتاعت السوبيرو ديفيجن واللي تحت بتاعت الانفيريو ديفيجن M2. بعد كده الارتري ده هو طالع من البوستيرو ريمس اوف ذا لاترال سالكس عشان يطلع على السوبيرو لاترال سيرفيس اوف ذا برين. هو ده الجزء اللي بيطلع من البوستيرو ريمس اوف ذا لاترال سالكس او كومينج اوت اوف ذا بوستيرو ريمس اوف ذا لاترال سالكس. This is known as opercular part. opercular part لان اللي فوق دي بنسميها فرونتو بارايتال اوبيركولم, واللي تحت دي تمبورال اوبيركولم اللي هو عند البوستيرو ريمس اوف ذا لاترال سالكس ليه upper lip ولور lip. الابر lip اللي هي دي فرونتو بارايتال اوبيركولم, وبالتالي الحته الديسندنج وطالعه دي كده يبقى this is called opercular segment. ودي برضو opercular segment, وبرضو اللي فوق opercular segment superior واللي تحت دي opercular segment inferior اهو. superior trunk وinferior trunk
مكتوب على كل واحدة. فالأولانية دي سفينويدال سيجمنت أو M2 M1 اللي طالعة دي كده M2 اللي هي عبارة عن سيلفيان أو إنسولار سيجمنت. M3 اللي هي أوبيركولار برضو سوبيرور وإنفيرور. أما يطلع بره بقى ويمشي على السوبيرور لاترال سيرفس يبقى دي نسمى M4. باينين على الرسمة برضو M1 M2 M3 M4 والرسمة دي مبينة هو ماشي as two division superior division و inferior division. يبقى برضو M1 M2 superior M2 inferior M3 superior M3 inferior ودي M4 يبقى فرانتو بارايتال و M4 اللي نازلة تحت دي يترعى على التمبورال لوب. يبقى عرفنا M1 M2 M3 and M4 these are the parts or the segments of the middle cerebral artery. بعد إذن حضرتك يا دكتور هو احنا كده ممكن نعتبر ان M2 و M3 طول ما هو ماشي في اللاترال سيركس اما طلع ادى الانجلر بقى والبرايتال التيرمينال بقى هو ده الـ M4؟ هي دي الكورتيكال برانشز اللي في الاخر M4. كل البرانشز اللي بعد كده بقت M4 يبقى برير رولاندك ورولاندك وبوستر رولاندك والكلام ده كل ده M4 عشان بتفرق معاه في الجراحة هو ربطه عند اي مكان. يعني ربطه هنا هيبقى فيه افكشن معين، ربطه هنا فيه افكشن معين، ربطه هنا بقى فيه areas affected وبيشيل التيومر بيربط في اماكن معينه فهو ربط عند M1 ولا M2 ولا M3 ولا M4. فالكلام ده طالع عشان الربط في الجراحه تلاقي بص كاتب لك سيرجيكال نوموكليتش. طيب نشوف بقى الرسمه دي ايه الفرق بينها وبين اللي فاتت. ادي horizontal segment وادي sylvian segment ولغى خالص الأوبيركولر وسماها على طول M3. يعني الرسمة دي هتعملها M1 M2 M3. احنا عرفنا ايه الفرق يعني ايه M1 وM2 M3 وM4 بالرسمة اللي فات. الفرق بينهم بس في الحتة بتاعت الأوبيركولر سيجمنت دي نديها M3 ولا ما نديهاش. بس كده عرفنا لو لقينا واحد عامل M1 M2 M3 يبقى عرفنا الدنيا شكلها ايه. هنا الكورتيكال سيجمنت M كام؟ 3 بعكس الكلاسيكيشن اللي فاتت كانت M4. هنا برضو الكورتيكال سيجمنت M 3 بس يبقى عارفين الفروقات بين الديفرنت كلاسيكيشن. نيجي على الاوكلوجن بتاع الميدل سيريبرال ارتري. ده اشهر واحد ده بقى بتاع الميدل سيريبرال ارتري بتاع الهيميبليجيا انا الانتيكولوستريت. يعني بتكلم على البوستيرور لمب اوف ذا انترنال كبسول والكورتيكوسباينال تراكت وهو معديه والاريا بتاعه الفيس والترانك والابر لمب وازاي الابر لمب يبقى مور افكتد مور ذان ذا لوور لمب في حاله الهيميبليجيا. العين بعد شويه بيمشي بس ايده ورجله لا تبقى تقيله. وبعدين العين برده ممكن يكون معاه افيزيا عشان البروكاس اريا انفولفمنت اوف ذا بروكاس اريا وخصوصا لو انا بتكلم على العيان لما يجي له ليفت سايدد ثرومبوزس والعيان رايت هاندد يبقى هتلاقي معاه على طول هيميبليجيا ومعاه افيزيا. خد بالك الفيجن بيبقى افكتد. الفيجن بيبقى افكتد not due to affection of the visual area. اما الافكشن لمين؟ خد بالك كان المنطقة دي كده اللي انا بشاور عليها فيها ثالامس وفيها lateral geniculate body وفي فايبرز طالعة من lateral geniculate body عاملة كده كنا بنسميها ايه دي ادهم؟ ميرز لوب. هي دي مايرز لوب. مايرز لوب دي تبقى افكتد لان الاريا دي سبلايد باي الميدل سيريبرال ارتري. فناخد بالنا ديو تو افكشن اوف ذا ماير لوب ممكن العين يكون عنده هومونوماس كوادرانتانوبيا يعني الفيرنكس الماير لوب بس هو اللي افكتد فهيبقى ربع الفيجوال فيلد. ربع الفيجوال فيلد مش نص الفيجوال فيلد زي حالات الاوبتيك تراكت والاوبتيك كيازما والفيجوال اريا اند سو اون. طب الهيرنج هل هو افكتد ولا لا؟ ادي اوديتوري لان الهيرنج بيبقى بايلاترال وبيحصل فيه كومبليت يعني كروسنج على الناحيتين وبالتالي الهيرنج از نوت توتالي افكتد فذيس از اوكلوجن اوف ذا ميدل سيريبرال ارتري. نبدا بالارتري الثالث وهو بوستيرو سيريبرال. لو في برضه اسئله او ملاحظات نسمعها. نبدأ البوستيرو سيريبرال ارتري. انا بدأت كده عندي بوستيرو سيركيوليشن. This is the انا شايفه ده كده فيرتبرال
وده الفيرتبرال اوف ذا اوبوزيت سايد، واللي قدام البونز ده ده بازلر ارتري. والبازلر ارتري اتقسم الى تو تيرمينال برانشز، ادي واحد سوري نو ده ذس ذا بوستيرو سيريبرال، بوستيرو سيريبرال، والناحيه الثانيه مش واضح البوستيرو سيريبرال. وقبل ما يتقسم الداني ده اللي هو السوبيرو سيريبيلر ارتري. فالبوستيرو سيريبرال واضح ان هو الاثنين بوستيرو سيريبرال ارايز فروم ده بازلر ارتري، او البازلر بيتقسم الى تو تيرمينال برانشز بوستيرو سيريبرال، والبوستيرو سيريبرال دول اثنين رايت وليفت. لو ركزت على الرسم هلاقي ذس ذا انترنال كاروتيد، والانترنال كاروتيد عاطي البرانش الرفيع الصغير ده اللي رابط بين الانترنال كاروتيد والبوستيرو سيريبرال، ذس ذا بوستيرو كوميونيكيتنج ارتري. تالي مركزين وشايفين وير از ذا بوستيرو كوميونيكيتنج ارتري. بعد البوستيرو سيريبرال ما يريسيف البوستيرو كوميونيكيتنج ارتري، انا شايفه ماشي كده على اللاترال سايد اوف ذا ميد برين، لاترال اسبيكت اوف ذا ميد برين، ماشي جنب الكراس سيريبراي لحد ما يوصل المنطقه اللي ورا دي بتاعه التكتم، وبعدين يدخل على التمبورال لوب اوف ذا برين، يمشي في الكالكاراين اللي هو البريكالكاراين سالكس، بريكالكاراين، وبعدين يتقسم الى تو تيرمينال برانشز كالكاراين اند بارايتو اوكسيبيت. يبقى البدايه بتاعته طالع من البازيلر، لف جنب اللاترال اسبيكت اوف ذا ميد برين، ماشي هنا انا شايفه تحت السبلينيوم اوف كوربس كالوزم، يعني ريليتد تو ذا بريكالكاراين بارت، موجود في البريكالكاراين. اما وصل عند الليفل اوف ذا بارايتو اوكسيبيتال اتقسم الى تو تيرمينال برانشز بارايتو اوكسيبيتال اند كالكاراين ارتس، وبيتوزع انا شايف كده واخد التمبورال لوب والاوكسيبيتال لوب. نشوف هيعمل ايه. الرسمه دي برضو رسمه تانية ومبينه لي نفس النظام بس باللون الازرق، يعني ادي البازيلر، والبازيلر الداني ادي بوستيرو سيريبرال، واللي قدامي ده انترنال كاروتيد، واللي بالازرق اللي بين الاثنين ده بوستيرو كوميونيكيتنج ارتري. وواضح كده ان دي ذا ميد برين ودي ذا بونز، وان البوستيرو سيريبرال وبرضه السوبيرو سيريبيلر الاثنين ماشيين لاترال تو ذا ميد برين، وبعدين في البريكالكراين، وبعدين اتقسم الى تو تيرمينال برانشز. وبالتالي البرانشز بتاعت البوستيرو سيريبرال بيدي برضه سنترال اور بيرفوريتنج برانشز، هنشوفهم ايه هما. وبيدي مجموعه من الكورتيكال برانشز، والكورتيكال يبقى هنبص على الرسمه دي ونركز وناخد اللي تحت دي الاول. This is the tentorial surface of the brain. واضح ان كل ال tentorial surface of the brain except الجزء اللي قداماني بتاع ال temporal pool اللي هي ال anterior end دي كده، كل الجزء اللي ورا ده supplied by the posterior cerebral artery. يبقى معظم ال tentorial surface supplied by the posterior cerebral. لو بصينا على الرسمة اللي فوق هلاقي منطقة ال inferior temporal gyrus، وطلعت فوق بالخط كده لحد البارايتو اوكسيبيتال، فاللي موجود ورا ده دي سد اوكسيبيتال لوب، يبقى عندنا temporal واوكسيبيتال لوبس. على الرسمه دي برضه عندي كل التمبورال لوب اهوت، وعندي الاوكسيبيتال لوب، ولو ركزت شويه تلاقي معدي بعد الليفل بتاع البارايتو اوكسيبيتال، يعني ممكن يعدي الليفل بتاع البارايتو اوكسيبيتال، يعني مش شرط الانتيرو سيريبرال يوصل لحد مين بارايتو اوكسيبيتال، لان عندي ارتري ماشي هنا فبيديني الادجيسنت اريا ابوف اند بيلو، فهو واخد برضو منطقه البارايتو اوكسيبيتال اون بوث سايدز. يبقى تمبورال لوب 1 انش هنا من التمبورال لوب او انفيرو تمبورال جايروس، هنا اوكسيبيتال لوب، واللي موجود هنا تمبورال اند اوكسيبيتال لوبس، يبقى بيدي اريا كبيره كورتيكال اريا كبيره. نيجي بقى البرانشز بتاعته، ما هو ديس ذا بوستيرو سيريبرال ارتري اهو، اول ارتري اللي طلع ده ذس از كولد بوستيريور تمبورال او تمبرو اوكسيبيتال،
يبقى بوستيرو تمبر. ناخد بالي ان على الناحيه الثانيه كان الميدل سيريبرال كان عاطي انتيرو وميدل وبوستيرو تمبرال برضه، بس المره دي البوستيرو تمبرال ده طالع منين؟ من البوستيرو سيريبرال ارتري، فده بوستيرو تمبرال ارتري او تمبرو اوكسيبيتال ارتري على اساس رايح للتمبرال لوب ورايح للاوكسيبيتال لوب ذا برين، وكل دي مجموعه من التمبرال برانشز اللي موجوده تحت. تاني ارتري البرانش الكبير ده اللي هو يعتبر continuation of the posterior cerebral، this is called internal occipital artery. internal occipital artery، وهو الانترنال occipital ده اللي ماشي في البارايتو occipital في البريكال كراين سالكس، وما جي عند الليفل of the parieto occipital اداني واحد كالكراين، واللي طلع فوق ده parieto occipital. فالانترنال اوكسيبيتال بيتقسم الى تو تيرمينال برانشز كالكراين اند بارايتو اوكسيبيتال. بعد اذن حضرتك يا دكتور، هو انا كنت قاريه دي تقسيمه ثانيه مقسمه ميديال برانشز ولاترال برانشز، والميديال تقريبا هو الانترنال اوكسيبيتال ده، والكالكراين وبارايتو اوكسيبيتال وكاللوزا الثلاثه. ماشي اوكي، ما بيدي واحد بصي في برانش طالع او كالوزا البرانش اهو رايح للسبلينيوم اوف كوربس كالوزا، والمجموعه دول التمبرو اوكسيبيتال يتوزع على اللاترال بارت وياخد الجزء بتاع الانفيرور تمبورال سايت. تمام برضه التقسيمه دي معانا انفيرور تمبورال. تمام واضح ان البوستيرور ده البوستيرور سيريبرال اكتر اريا بتتاثر، اللي عباره عن مين؟ عباره عن الفيجوال اريا، لانه واخد بقى الكالكراين كل البرايمري فيجوال اريا كلها سبلايد باي ذا بوستيرو سيريبرال، ما عدا الحته بتاعه الماكيولا اللي في التيرمينال كده اند بتاعته عباره عن انستوموزس بتوين انتيرو بتوين ميدل سيريبرال اند بوستيرو سيريبرال. اقول لك اوكلوجن بيديني كونترا لاترال هومونوماس هيمي انوبيا نص الفيجوال فيلد على الناحيتين، ومع الماكيولار فيجن خد بالك الماكيولار فيجن از سبيرد موجود، العام بيشوف السنترال فيجن بتاعه due to anastomosis between middle and posterior cerebral arteries. نيجي بقى برضو السيرجيكال نوموكليتشر بتاعته ايه؟ مشكلة السيرجيكال دي يا دكتور بجد. لا ده كلام سهل. السيرجيكال ديفيجنز او بارتز بتاعته تشمل ده بازلر ارتري، مركز كده، دي سد ده بازلر ارتري، والبازلر مقسوم الى ادي 1 بوستيرو سيريبرال وادي الاوبوزيت بوستيرو سيريبرال، والبوستيرو سيريبرال جاي له من قدام بوستيرو كوميونيكيتنج ارتري لان ده انترنال كاروتيد، ديس ده انترنال كاروتيد ارتري اتقسم انتيرو سيريبرال وميدل سيريبرال اهو، ديس ده ميدل سيريبرال، نركز ان ده انترنال كاروتيد ارتري، واللي راجع ورا ده بوستيرو كوميونيكيتنج ارتري وده بازلر. خد بالك عند الليفل اوف ذا بوستيرو كوميونيكيتنج ارتري الجزء اللي هو ميديال اور بروكسيمال تو ذا بوستيرو كوميونيكيتنج ارتري ذس از كولد بي 1، يعني بي 1 سيجمنت فروم ذا ليفل اوف بايفوركيشن اللي هو بازلر بايفوركيشن تيل ذا جانكشن اوف ذا بوستيرو كوميونيكيتنج ارتري، يبقى الحته الصغيره دي this is P1 segment. الجزء اللي هو distal to the posterior communicating artery وماشي كده انا شايفه lateral to الكراس ريبراي او بيزس بيدانكيولاي، وبرده هنا كمل كده lateral لمنطقه التجمنتم وراح لحد التكتم ورا، كل المنطقه دي كده this is called P2. يبقى P2 من الجنكشن بتاعت البوستيرو كوميونيكيتنج ارتري لحد يقول لك بريميزينكيفاليك سيسترن، ما خد بالك دي كده بيسموها كورورال سيسترن، الكراز كده دي كورورال سيسترن، وده اللي هو جنب الميزينكيفال او جنب الميدبرين يبقى بريميزينكيفاليك سيسترن، يبقى كل المنطقه اللي جنب الميدبرين لحد ما اوصل الليفل بتاع الكوليكولاي كل ده P2، لأن هنلاقي في اختلاف بعد شوية هيعملهم لنا P2 P3،
رفل كده نبدأ بداية. This is P2. P3 اللي هو الجزء ده اللي ماشي في البريكال كراين سالكس، في البريكال كراين، وبعدين اتقسم بقى ادنا بارايتو اوكسيبيتال وكالكراين، يبقى ده الجزء اللي هو ده بتاع P3 اللي انا واقف عليه، وبعدين هيتقسم بعد كده الكالكراين والبريكال كراين. يبقى P3 الجزء اللي ماشي في الكالكراين فيشر او بريكال كراين. واضحة الرسمة دي؟ This is the basilar artery وده posterior communicating artery، واللي أنا ماشي عليه ده posterior cerebral. اللي قبل posterior communicating بقى P1، بعد posterior communicating جنب الكراس سريبراي بقى P2، أهو دي P2 عملها الجزء اللي جنب الكراس سريبراي بس، و P3 جنب التجمنتم لحد الليفل of the colliculi، و P4 اللي هو الجزء اللي ماشي في البريكال كراين، وبي 5 بقى الجزء اللي هو كالكراين ارتري والجزء الثاني بارايتو اوكسيبيتال. فهنا في فرق واحد بين الاثنين. نرجع تاني للي فاتت، كانت بي 1 وبي 2 وبي 3. بي 1 بروكسيمال سيجمنت، بي 2 بعد البوستيريو كوميونيكيتنج، بي 3 اللي كان ماشي في الكالكراين. هنا زود سيجمنت زياده الخلى الجزء اللي جنب الكراس ريبراي بي 2 واللي بعد الكراس ريبراي لحد ليفل اوف ذا انفيريو كوليكولاس بي 3، اللي مشى في البريكال كراين بقى بي 4، اما اتقسم تو تيرمينال برانشز بارايتو البارايتو اوكسيبيتال والكالكراين بقى الجزئين دول عباره عن بي 5. يبقى عرفنا الفرق بين الاثنين، واحد عملهم 3 سيجمنتس والثاني عملهم 5 سيجمنتس. طب نبص هنا نشوف الدنيا شكلها ايه، ونشوف what are the branches of the posterior cerebral artery. ادي الجزء اللي هو P1، this is the basilar artery وده ال posterior communicating artery. فالجزء اللي انا واقف عليه ده P1، الجزء اللي جنب الكراس ريبراي يبقى P2، والتقسيمة دي بعملها P2A و P2P، وبعدين راجع اعمل اللي قصاد الجزء اللي هو بتاع التكتم اوف ذا ميد برين، وورا الليفل بتاع السريبرال اكويداكت بقى ده عندي P3 اللي هو الجزء اللي ماشي فيه البريكال كراين سالكس، واخيرا بعد كده الجزء ده قال لي P4 اللي هو يشمل بارايتو اوكسيبيتال and calcarine. فتقريبا برضو P1 P2 P3 P4، بس خد بالك انا عمل لي P2A و P2B اللي هما كانوا هناك P2 and P3. ايا كانت اللي يهمني البرانشز بتاعتهم ايه، هو ال P1 اللي هو اول جزء طالع ده proximal part لازم اعرفه واحدده، لان دي بيديني definite branches، وdefinite branches لهم أهمية، هم دول الparamedian branches، وبعد كده هم دولة اللي بنسميهم postromedial IAs، postromedial central branches، وفيهم مجموعة رايحين للثلمس وهنسميهم thalamo perforating arteries، أو عامل لي نمرة واحد thalamo perforating arteries، ونمرة اتنين long circumferential و short circumferential. اللي داخلين هنا long circumferential اللي هو وصل لحد التكتم لحد الكوليكولاي، this is long circumferential، طالع من هنا، طالع من هنا هنا ماشي معاه، this is the long circumferential اهو، واللي وصل لحد الكراس ريبراي بس this is called short circumferential. فاللي وصل لحد هنا اللي انا ماشي واقف عليه ده شورت سيركمفرنشال، الرلاه لحد الليفل اوف ذا كوليكولاي لونج سيركمفرنشال، وسواء باراميديان برانشز او ثلامو بيرفوريتنج ارتريز وشورت سيركمفرنشال ولونج سيركمفرنشال كلهم طالعين فروم بي 1 سيجمنت. نبدا بالبي 2 بي 2 ايه،
بيدي مجموعة اللي أنا شايفها دي مكتوب عليها رقم 4 بيدانكولار بيرفوريتنج أرتريز دايركت بيدانكولار أرتريز اللي هم رايحين أنا شايف كده للكراس سيريبراي أو بيزس بيدانكيولاي. نمرة 5 ده ميديال بوستيرو كورويدال. نمرة 5 ميديال بوستيرو كورويدال وده في غاية الأهمية وهنقوله بعد شوية. نمرة 2 هو اللي كان لونج سيركمفرنشيا. نمرة 5 ميديال بوستيرو كورويدال. هننقل على طول على نمرة 10 قصاده لاترال بوستيرو كورويدال. بقى عندي ميديال بوستيرو كورويدال و10 ده لاترال بوستيرو كورويدال طالع من 2 من بي 2 بي اللي هو بي 2 بي سيجمنت. وما بينهما عندي هيبوكامبال ارتري اللي هو رقم 6 انا شايف ده كده رايح للهيبوكامبس وانتيرو تيمبورال 7 وميدل تيمبورال 8 وبوستيرو تيمبورال 9 يبقى المجموعه دي كده 7 و8 و9 انتيرور وميدل وبوستيرور تيمبورال ارتريز و6 ده كان هيبوكامبال ارتري وبرجع تاني على 5 و10 5 ميديال بوستيرو كورويدال و10 لاترال بوستيرو كورويدال اخر اثنين ارتريز اللي هم 11 و12 كالكراين ارتري اند بارايتو اوكسيبيتال ارتري يبقى مجموعه ثلامو بيرفوريتنج ولونج وشورت سيركمفرنشال مجموعه بيدانكولار وما ننساش ميديال بوستيرو كورويدال ولاترال بوستيرو كورويدال ستة ده كان هيبوكامبل سبعة وثمانية وتسعة تيمبورال انتيرو وميدل وبوستيرو تيمبورال سهل الكلام 11 كالكراين 12 بارايتو اوكسيبيتال ارتري These are the branches of posterior cerebral artery. What about occlusion of the posterior cerebral artery, Adham? يعني أتوقع كده أول حاجة تقصد الفيجوال. هو كله affect the visual area. ده عندنا primary visual area كلها supplied by posterior cerebral artery يبقى contralateral homonomous hemianopia with macular sparing. وخد بالك هو هيأثر على الفيجوال وهياخد معاه 17 وياخد معاه 18 و19 اللي هو فيجوال اسوسيشن اريا يعني العين عندك شويه فيجوال هالوسينيشن هي الماكولا سبيرد عشان بايلاترال صح كده الماكولا مش عشان بايلاترال عشان سبلاي لها دبل ارتيريا سبلاي ايوه يعني بداخل من الاثنين بوستيرو سيريبرال ارتريز مع بعض لا من البوستيرو سيريبرال والميدل سيريبرال تمام يا دكتور posterior cerebral and middle cerebral الاريا بتاعت الماكولا بناخدها من الاثنين posterior cerebral and middle cerebral تمام امال ايه الرسمه اللي جايبينها دي بقى كده الرسمه ديت يعني هي مقدمه بس للموضوع اللي هندخل فيه الاريا دي كانت supplied ده horizontal section of the brain الاريا دي supplied by anterior cerebral cortical branches وده anterior cerebral central branches anterior cerebral cortical branches anterior cerebral central branches الاريا اللي بره دي كلها supplied by middle cerebral artery cortical branches وده middle cerebral artery deep or central branches الاريا اللي ورا دي posterior cerebral artery cortical branches والثالامس والمنطقه دي برضو عندك posterior cerebral artery deep or central branches فتوزيعه الارتريز من قدام انتيرو سيريبرال كورتيكال وسنترال على اللاترال ميدل سيريبرال كورتيكال وسنترال من البوستيرور ورا بوستيرور سيريبرال ارتري كورتيكال اند سنترال اللي مزنوق في النص ده ذس از انتيرو كورويدال ارتري اللي كان طالع منين انتيرو كورويدال فروم ذا انترنال كاروتيد ارتري anterior choroidal from the internal عشان بس لما تمسك CT of the brain وتلاقي infarction في المنطقة دي الانتيرو بقى anterior cerebral البوستيرو بقى posterior cerebral وكل واحدة الاريا اللي قدامها او اللي كده دي عبارة عن ال central branches of this artery
وما نيجي هنا اللاترال يبقى كل ده ميدل سيريبرال ارتري، ودي كده عباره عن سنترال برانشز اوف ذا ميدل سيريبرال ارتري، يبقى سهل حفظهم وتوزيعتهم على السي تي. طبعا ما نيجي نبص بقى على الكورونال سيكشن اوف ذا برين، ما هو ده برضو كورونال سيكشن، الثاني كان ساجيتال كان سوري هوريزونتال. ادي انتيرو سيريبرال، والحته المنطقه دي بتاعت الهيد اوف كوديت كان فيها ديب برانشز اوف ذا انتيرو سيريبرال، ده ميدل سيريبرال، والمنطقه دي ديب برانشز اوف ميدل سيريبرال، انا شايف كده الانتيفورمنت سو اون، وداخل على الانترنال كبسول. ده بوستيرو سيريبرال ارتري، بوستيرو سيريبرال كده على التمبورال لوب على التنتوريال سيرفس من تحت، ده بوستيرو سيريبرال ارتري، ودي ديب برانشز اوف ذا بوستيرو سيريبرال، لان انا في منطقه الثالاموس، والاريا اللي محصوره بينهم ذيس از انتيرو كورويدال. يعني بص كده على الانتيرو كورويدال في الرسمه اللي فاتت، ده بوستيرو لمب اوف ذا انترنال كبسول، ومحصور الارتري الانتيرو كورويدال ما بين الميدل سيريبرال وما بين البوستيرو سيريبرال. هنا برضو تقريبا نفس الكلام، انتيرو كورويدال محصور بين الميدل سيريبرال وبين البوستيرو سيريبرال ارتري. فناخد بالنا في الكورونال سيكشن وفي الهوريزونتال سيكشن توزيعة السيريبرال ارتريز ازاي، ونبدأ بقى بالسنترال برانشز اوف ذا سيريبرال ارتريز. واتمنى ان انا ما اكونش سريع، ولو في اي سؤال برضو نسمعه قبل ما نبدا في السنترال برانشز اوف ذا سيريبرال ارتريز. اولى ادهم دكتور، يعني كده الانترنال كبسول البلاد سبلاي بتاعها لو جالنا لا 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 ما تخشش دلوقتي، استنى هنديك كل اللي انت عاوزه. دكتور انا شايف ان السلايد اللي فاتت دي بعد ما ناخد السنترال افضل نفهمها، حاسه ان انا تهت فيها اللي فاتت. طبعا اللي فاتت دي سنترال برانشز، يعني ده انتيرو سيريبرال ارتري، حاسه ان انا مش لا ده انتيرو سيريبرال اند ذيس ار سنترال برانشز اوف ذا انتيرو سيريبرال. ايوه ده ميدل سيريبرال كورتيكال برانشز، والانتي فورم بقوم سنترال برانشز اوف ذا ميدل سيريبرال. ده بوستيرو سيريبرال اوكسيبيتال لوب وتمبورال لوب، ودول كده الثالاموس سنترال برانشز اوف ذا بوستيرو سيريبرال. ما صرحت بس دي معلش. لا لا، والحته اللي محصوره بينهم دول بين الميدل والبوستيرو سيريبرال اللي بقى انتيرو كورويدال ارت. والرسمه الثانيه نفس النظام، انتيرو سيريبرال وعند الهيد اوف كوديت انتيرو سيريبرال، وده ميدل سيريبرال، ودي سنترال برانشز وميدل سيريبرال بوستيرو سيريبرال، اند ذيس ار سنترال برانشز اوف ذا بوستيرو سيريبرال ارت. دكتور واحنا ينفع ناخد بريك نصلي المغرب ونرجع بس على طول؟ اصلا حاسه ان احنا ممكن نطول. احنا حال ممكن نصلي المغرب، بس انا عاوز يعني يا ريت التسجيل ممكن يبقى كله على بعضه يا ادهم. ولا ايه رايك؟ ممكن اعمل بوز، انا ممكن اعمل بوز يا دكتور لو كده اللي عايز يصلي. ماشي. ويرجع تاني. ماشي نصلي المغرب ونرجع تاني. ماشي يبقى 10 دقايق كده معلش يا دكتور، او ربع ساعه عشان. حتى راحه بالنسبه لي لان انا لسه قدامي اكتر من ساعه. ما انا حسيت ان احنا لسه تقيل جاي، فقلت لا نصلي القهوه بقى ونعمل نسكافيه. خلاص ماشي نريح كده ادهم ربع ساعه ونبتدي ان شاء الله. ماشي يا دكتور. ماشي اوكي. احنا واقفين عند central branches of the cerebral arteries. تمام يا دكتور. بس حضرتك ما تطلعش بقى من الميتنج يا دكتور. ها ماشي هسيبه زي ما هو. ماشي تمام. يس نبتدي ان شاء الله بالcentral branches of the cerebral arteries. الcentral دول they are called also ganglionic or perforating branches. فcentral ganglionic or perforating branches. دول طالعين من الديفرنت ميجور سيريبرال ارتريز انتيرو ميدل وبوستيرو سيريبرال، وسبلاي ذا ستراكشرز انسايد ذا سيريبرال هيمسفير. يعني انا دخلت كده داينكيفالون ثالاموس وهايبوثالاموس بيزال جانجليا كوديت والانتيفورم اجزاء الانترنال كبسول، كل دي كده عبارة عن central or perforating or ganglionic branches. لو بصيت على الرسمة اللي تحت دي السيركل بتاعتنا anterior communicating و anterior cerebral، وده middle cerebral، واللي راجع ورا ده posterior communicating ده posterior cerebral، وده تكملة posterior cerebral، حلاقي في branches صغيرة اللي طالعة دي كده، هي البرانشز اللي طالعة دولة اللي بنسميهم
central or perforating branches. ودولت they are grouped into six groups اللي طالعين من قدام دولت كده anteromedial أو anteromedian برضو صح anteromedial arteries واللي موجودين ورا دول posteromedial ودي one group ودي another group اللي طالعين على الجنب هنا anterolateral وanterolateral يعني الانترولاترال فيها رايت وليفت واللي ورا دي برضو زيها posterolateral رايت وليفت فالانترولاترال اتنين البوسترولاترال جروب اتنين انتروميديال واحدة يبقى كده رقم خمسة وبوستروميديال مجموعة يبقى ستة جروبس يبقى السنترال أور بيرفوريتنج برانشز آر كلاسيفايد انتو انتروميديال جروب بوستروميديال جروب انترولاترال جروب رايت اند ليفت posterolateral group right و posterolateral group left. نبدأ بأول مجموعة وهي anteromedial group. الانتروميديال دولت arise from the anterior cerebral and the anterior communicating. يعني الصغير اللي طالع ده طالع من anterior communicating. وده anterior cerebral وده anterior cerebral. يبقى كل المجموعة دي كده anteromedial. يبقى الانتروميديال سنترال برانشز arise from the anterior cerebral and the anterior communicating artery the anterior cerebral وanterior cerebral وthe anterior communicating يبقى these are the anteromedial central branches فايدته بنا شايف المنطقة كان فيه هنا ال anterior part of the hypothalamus وبعد هنا كان فيه هايبوفيسس سيريبراي بعديها ماميلاري بودي فالمجموعه اللي قدام ديت الانتروميديال ارتريز they supply the anterior part او anterior region of the hypothalamus الاريا اللي كنا بنسميها بري اوبتيك اند سوبرا اوبتيك ريجونز اوف ذا هايبوثالامس اول جروب انتروميديال وعرفنا سبلاي ايه anterior region of the hypothalamus باين برضو على الرسمة ديت ادي اللي طالعين من الانتيرو كومينيكيتنج وادي اللي طالعين من الانتيرو سيريبرال وكل اللي انا ماشي عليه ده كل دي عبارة عن انتروميديال جروب والجروب ده كله متوزع على الانتيرو بارت اوف ذا هايبوثالامس تاني مجموعة بنسميها انترولاترال والانترولاترال نرجع للصورة اللي معانا دي كده هما دول الانترولاترال اللي طالعين من الميدل سيريبرال وبعدين انا شايف واحد جاي عليهم كده طالع من الانتيرو سيريبرال يبقى المجموعه دي كلها انترولاترال سنترال برانشز طالعين فروم ذا ميدل سيريبرال وطالعين فروم ذا انتيرو سيريبرال يبقى الانترولاترال دي رسمه تانية لها بتبين لك الانترنال كاروتيد هو مقسوم الى ميدل سيريبرال وانتيرو سيريبرال وكل الارتريز دي المجموعه دي كلها they are called anterolateral arteries يبقى الانترولاترال arteries دولت from anterior cerebral and from the middle cerebral والمجموعه دي كلها سواء من الانتيرور او الميدل كلهم are called striate or lenticular striate نفس الكلمة يبقى هم استريات والانتيكولو استريات نفس الكلمة والمجموعة الاستريات أو الانتيكولو استريات they are divided into medial group one or more ولاترال جروب الميديال استريات ده from the anterior cerebral واللاترال جروب طالعة from the middle cerebral فناخد بالنا من التسمية هو الميديا الواحد بس يا دكتور ولا الميديا البارد لا بزارة. احيانا يبقى اكتر من واحد هلا رسمة بعد شوية لابتين يبقى عندي ميديا الاسترايت ولاترال استرايت
وكلهم على بعضيهم لنتيكولوس ترايت أو ترايت برانشز، وكلهم رغم أنهم ميديال ولاترال they are called anterolateral arteries. دكتور هو ده الجروب اللي هو بتاع الانتراسيريبرال هيموريدج؟ هو ده الجروب اللاترال ده بتاع السيريبرال هيموريدج، والجروب الميديال ده اللي هو بيبقى ممكن واحد أو أكتر، هو ساعات يبقى أكتر بس فيهم واحد نسميه recurrent recurrent artery of Hebner. ده one of the medial striate recurrent artery of Hebner. ودولت كلهم lateral striate فيهم واحد Charcot's artery. أيوة Charcot's صح. بس أنا بركز على إن كلهم striate وكلهم lenticular striate وthey are divided into medial and lateral and all of them are related to the anterolateral central arteries. وصلت الفكرة؟ أيوة يا دكتور. آه كلهم anterolateral مش anterolateral تقولي lateral striate، لا الanterolateral عبارة عن medial striate ولateral striate. والmedial طالع منين؟ anterior cerebral. واللateral طالعين منين؟ من الميدل cerebral. وبتاع الميديال بنسميه recurrent artery of Hebner. يبقى عرفنا مين؟ نعم ليا سؤال. تفضل يا دكتورة. هي كلمة استرييت معناها ان هم رايحين للجري ماتر اللي موجودة inside the white matter of the brain؟ لا الاسترييت هنا رايحين to the corpus striatum. corpus striatum احنا ادينا yes corpus striatum codate ولنتيفورم. او الكوربس striatum ده قسمناه الى ventral striatum ودورسال استرييتم. ودورسال استرييتم احيانا يسموه نيو استرييتم او استرييتم بس، وسموه بالاسم ده استرييتم لان لقوا ان الجانكشن بتوين عند يعني جاست بيهايند ذا بوينت اوف جانكشن اوف ذا هيد اوف كوديت مع اللينتيفورم نيوكليس الاريا بتاعه الانتيرو الليمب وراجعين ورا كده ناحيه البوستيرو الليمب في استرييشنز من الجري ماتر ماشيه ان ذيس اريا زيها عامله زي الترس العجله كده السنون طالعه منه بتربط ان بتوين الهيد اوف كوديت واللينتيفورم نيوكليس على الناحيه الثانيه او طالعين منهم ورايحين على الثالاموس اند سو اون. فالاسترايشنز ديت من هنا جت كلمه كوربس استرايتم او استرايتم. فاسترايت يعني ارتري ده رايح للكوربس استرايتم بس يس كوربس يس استرايت ارتري رايحين كوربس استرايتم يس. وقلنا محاضرة تالت بتاعت الكوربس ستريتم كان فيها كلام يعني معقول يعني ان شاء الله. فعرفنا ستريت ارتريز وعرفنا الاسامي كده ستريت او الانتيكولو ستريت يشملوا ميديال ولاترال وكلهم ار ريليتد تو ده انترولاترال سنترال بيرفوريتنج ارتريز. طيب الميديال ستريت ده سبلاي ايه واللاترال ستريت سبلاي ايه؟ دي رسمة تانية برضو بتبين للميديال ستريت اهو كل الدولات anterolateral system وكلهم are anterolateral striate او striate ويشملوا جروب ميديال وجروب الثاني lateral. الميديال striate ده هو supply the anterior وال ventral parts of the head of caudate. يبقى الميديال striate راح للhead of caudate والadjacent part of the putamen وجزء من الانترنال كبسول بعد ما هناخده بالتفصيل بعد شوية. يبقى رايح للهيد اوف كوديت وبيوتامين وانترنال كبسول وبالتحديد الانتيرو ليمب اوف ذا انترنال كبسول وهنلاقي بعد شويه انه ممكن يوصل للسبلاي جينيو اوف ذا انترنال كبسول. يبقى عرفنا الميديال استرييت ورايح فين هيد اوف كوديت بيوتامين انترنال كبسول. المجموعه الثانيه دولت اللي هم لاترال استرييت. اللاترال استرييت سبلاين جزء كبير من البيوتامين وجزء برضو من الجلوبس باليدس وهنعرف بالتحديد which part of the globus باليدس ويروحوا برضو to the tail of caudate nucleus زي ما هنشوف بعد شوية ورايحين للposterior limb of the internal capsule ده هو posterior limb والجينيو and even the anterior limb are supplied mainly by the lateral striate branches اللي هم طالعين from the middle cerebral artery. يعني اللاترال استرييت بيروح للانتيرو الليمب والجينيو والبوستيرو الليمب والميديال استرييت بيطلع معاهم برضو to supply
الventromedial part of the anterior limb. والكلام ده هيجي كله بالتفصيل مع الانتنا كابسول. يبقى عرفنا ميديال استرايت سبلاي ايه ولاترال استرايت وتوزيعتهم كده ببساطه كلهم الكوربس استرايتم كوديت والانتيفورم باجزائهم هنقولهم ومعاهم الانتنا الكبسول. المجموعه الثالثه بوستروميديال، هم المجموعه دول كده بوستروميديال برانشز. البوستروميديال دول طالعين فروم ذا تيرمينال بارت اوف ذا بازيلر and P1 segment of the posterior cerebellum. ما هو ده كان posterior communicating وإن الجزء ده كان P1 segment والجزء اللي lateral to it كان P2 segment. فاللي طالعين من terminal part of the basilar و P1 segment اللي proximal segment of the posterior cerebral دول نسميهم posterior أو posteromedial perforating or central branches. واضح ان انا شايف كده رايحين على الماميلاري بودي ورايحين على منطقه التيوبر سيناريوم، يعني التيوبرال ريجون والبوستيريور ريجون اوف ذا هايبوثالاموس اوف ذا هايبوثالاموس والماميلاري بودي ومنطقه السبسالاموس والسالاموس، كل دول سبلايد باي ذا بوستروميديال سنترال برانش. بيسموهم بوستروميديال، بيسموهم باراميديان برانشز. الجزء من البرانشز دي كده اللي رايح للثالاموس بنسميه ثالامو بيرفوريتنج ارترس. فثالامو بيرفوريتنج دولت عباره عن جزء من البوستروميديال سنترال برانشز. نركز فيها دي كده ثالامو بيرفوريتنج لان هتجينا بعد شويه اكتر من مره ثالامو بيرفوريتنج تبع بوستروميديال سنترال برانش. والبوستروميديال مش سبلاي بس الثالاموس، ده معاها بوستيرور بارت اوف ذا هايبوثالاموس معاها سبسالاموس معاها جزء من الميد برين زي ما هنشوف بعد كده على طول. تاني مجموعة بوسترولاترال، ادي بوسترولاترال وادي بوسترولاترال. وخد بالك البوسترولاترال ار lateral to the level of the posterior communicating، يعني طالعين من البي 2 سيجمنت، بي 2 سيجمنت اوف ذا بوستيرور سيريبرال ارتري أو lateral to the anastomosis of the posterior communicator. والمجموعة البوستيرور سيريبرال ديت أو البوسترولاترال بص رايحين على مين؟ رايحين على الجينيكيوليت بوديز، يعني كأنهم ضاين كفل أو ثالاموس، رايحين على البوستيرور جروب اوف نيوكلياي، رايحين على البولفينر. والبوستيرور بارت البوسترولاترال اللي هم بوستروميدال وبوسترولاترال جروب اوف ذا ثالاموس ولارج بارت اوف ذا فنترال جروب اوف ذا ثالاموس. والبرانشز ديت بما ان معظمهم رايح للثالاموس بوسترولاترال سنترال برانشز they are referred to as thalamogeniculate. فانا قلت كده فيه ثالامو بيرفوريتنج وثالامو جينيكيوليت. ثالامو بيرفوريتنج دول كانوا عباره عن بوستروميديال سنترال برانشز. الثالامو بيرفوريتنج كانوا جزء من البوستروميديال سنترال برانشز. الثالاموجينيكيوليت عبارة عن posterolateral central branches. وهناخد بعد شوية blood supply of the thalamus in details. يبقى كده قلنا anteromedial anterior region of the thalamus of the hypothalamus posteromedial وقلنا رايحين للposterior part بتاع hypothalamus والtubular region ورايحين طالع منهم posteromedial رايحين للthalamus posterolateral كانوا رايحين mainly to the thalamus وده كان anterolateral ودي كانت anterolateral اللي هم استريت رايحين to the corpus striatum. بقى عندي anteromedial وposteromedial يبقى كده اتنين، anterolateral وanterolateral يبقى كده اتنين واربعة واتنين اربعة، وposterolateral وعلى الناحية التانية على الناحيتين برضو يبقى عندي ستة group of central or perforating arteries. في عندي مجموعه تاني من الارتريز بسميها كورويدال ارتريز. الكورويدال ارتريز بين اسمها كده يعني رايحه تو سبلاي ذا كورويد بلكسس اوف لاترال فنتريكل مثلا او ثيرد فنتريكل او فورث فنتريكل. هلاقي كل مكان من الفنتريكولار سيستم رايح له كورويدال ارتري خاص بيه.
ومجموعه الكورويدال ارتري استشمل نمره واحد انتيرو كورويدال ارتري. هو اللي انا عامله على الرسمه ده كده دي ده انتيرو كورويدال ارتري. والانتيرو كورويدال شفناه في الاول خالص كان هنا انترنال كاروتيد وكان مقسوم الى انتيرو سيريبرال واللي ورا ده ميدل سيريبرال وكان بيديني بوستيرو كوميونيكيتنج وانتيرو كورويدال. هما دول الاربعه برانشز اللي كانوا طالعين من الانترنال كاروتيد بالاضافه الى الاوفثالميك ارتر. يبقى ذيس ار ذا برانشز اوف ذا انترنال كاروتيد اوفثالميك بوستيرو كوميونيكيتنج انتيرو كورويدال والتو تيرمينال برانشز انتيرو سيريبرال اند ميدل سيريبرال. احنا موضوعنا دلوقتي عبارة عن anterior choroidal artery and this is the anterior choroidal artery. يبقى الـ origin بتاعه from the internal carotid distal to the posterior communicating artery. بعد ما يطلع الـ posterior communicating يطلع لي الـ anterior choroidal artery. والـ anterior choroidal اللي انا شايفه كده رايح على الـ temporal loop of the brain. هو ده الـ temporal loop of the brain. وده اللوب اللي احنا قلناه this is the medial and lateral geniculate body. وده اللوب اللي رايح بتاع الاوبتيك راديشن في فايبر تطلع من lateral geniculate ماشيه كده مباشره وفايبر تعمل لوب انتيرو اللي وتمشي lateral to the inferior horn ولاترال to the posterior horn. هي الفايبر دي اللي بنسميها مايرز لوب. انا بقول ليه مايرز لوب دلوقتي لان المايرز لوب كده سبلايد بمين بالانتيرو كورويدال. وداخل بقى انا شايف كده رايح ناحيه الانفيرور هورن اوف ذا لاترال فنتري. فواضح ان الانتيرو كورويدال سبلايز ذا كورويد بلكسس اوف ذا انفيرور هورن اوف ذا لاترال فنتري. شوف الكلمه اللي مكتوبه هي انفيرور هورن اوف ذا لاترال فنتري. يبقى وراح يدي الانفيرور هورن اوف ذا لاترال فنتري. ده ما بيديش الانفيرور هورن بس. ده هيدي كل السراوندنج ستراكشرز اللي موجوده في الانفير في الانفير هورن. زي مثلا فور اكزامبل كان في عندي الانفير هورن كان موجود في هيبوكامبس والاميجدالا. الهيبوكامبس ده كان موجود انفروميديال يعني موجود في الفلور وموجود في اللور بارت اوف ذا ميديال وول. يبقى بيدي نمبر ادي الجزء اللي بنقول عليه هيبوكامبال فورميشن. بيدي جزء من الميديال واللاترال باليدال سيجمنت جلوبوس باليدس. ما هو لو شاورت عليه هو ده ديس ذا انتيرو كورويدال ارتري وطالع من الانترنال كاروتيد. ديس ذا انترنال كاروتيد والانترنال كاروتيد الداني اللي جاي على جنب ده ميدل سيريبرال وده بوستيرو كوميونيكيتنج وده انتيرو كورويدال. شوف الانتيرو كورويدال ماشي ازاي في المسافة دي كده. هو ماشي في الانفيرور هورن اوف ذا لاترال فنتريكل فبيدي معاها الهيبوكامبس او هيبوكامبال فورميشن وبيدي معاها الاميجدالويد. دي ده اميجدالويد نيوكليس وجنبيها والتيل اوف كوديت. يعني ادى الاميجدالويد وادى التيل اوف كوديت وجي هنا ادى جلوبس باليدس. جلوبس باليدس وخد بالك دي كده لينتي فورم وده ثالاموس. هو ماشي في النص بين الاثنين يعني عطيل الفنترال بارت اوف ذا بوستيرور لمب اوف ذا انترنال كبسول. وعلى الرسمه اللي فاتت كان عطين الريترو لينتي فورم بارت اوف ذا اوبتيك اوف ذا بوستيرور لمب اوف ذا انترنال كبسول. ما هو ده الجزء بتاع الاوبتيك راديشن اللي ماشي في الريترو لينتي فورم بارت اوف ذا انترنال كبسول. وصلت كده اعتقد عرفنا الانتيرو سيريبرال. دي الرسمه اللي كانت قبليها. خد بالك برضو الانتيرو كورويدال عاطي الاوبتيك تراكت وعاطي الجينيكيوليت بودي وعاطي اللوب اللي هو مايرز لوب وعاطي الريترو لينتي فورم بارت اوف ذا انترنال كبسول بالاضافه للاستراكشرز اللي موجوده في الانفيرو هورن تشمل هيبوكامبس واميجدالويد اند تيل اوف كوديت. وكل الاستراكشر دي ار سبلايد واهم من ده كله عباره عن الكورويد بلكسس within the inferior horn of the lateral ventricle. اعتقد كده عرفنا الانتيرو كورويدال بيغذي ايه. وادي كاتب لك برضو ادي اوبتيك تراكت وبارتس اوف ذا اميجدالويد وتيل اوف كوديت وبيوتامين وعاطي برضو جزء منين
مين وسبلاي جزء من الثالاموس، لان الثالاموس هياخد اهتمام واسع مننا النهارده. وصلت كده انتيريور كورويدال ارتري والديستريبيوشن بتاعه. اوكي تمام ده. طيب الرسمه دي بتبين لنا برضو الانتيريور كورويدال ارتري بالديستريبيوشن ابتداء من الاوبتيك تراكت ولاترال جينيكوليت بودي والمايرز لوب وريترو لينتيفورم بارت اوف ذا انترنال كبسول، وعلى الناحيه الثانيه عطيل الهيبوكامبس. طبعا هيبوكامبال فورميشن بالدنتيت جايروس بالكلام ده كله، والاميجدالويد والتيل اوف كوديت، كل الجزء ده سبلايد باي انتيرو كورويدال، اللي هو ده الانتيرو كورويدال ارتري، وهو هنا ماشي جنب الهيبوكامبس، وهنعرف هيطلع بعد كده انتيرو هيبوكامبال وميديا الهيبوكامبال اند سو اون. كل ده كده عباره عن الديستريبيوشن اوف ذا انتيرو كورويدال ارتري. تاني مجموعه من الكورويدال ارتري اللي بنسموهم بوستيرو كورويدال ارتريز. البوستيرو كورويدال دول طالعين فروم ذا بوستيرو سيريبرال ارتري. وما بص على الرسمه، كنا الرسمه اللي كانت قبل كده بينت عليها ميديا البوستيرو كورويدال كان طالع من P2A سيجمنت، واللاترال بوستيرو كورويدال كان طالع من P2P سيجمنت. فادي باينين ادي واحد لاترال بوستيرو كورويدال اللي انا مشاور عليه، وده ميديا البوستيرو كورويدال، واللي ماشي ده بوستيرو سيريبرال. يبقوا طالعين من P2، يا تقول P2 بس يا P2A and P2P، اللي هم واحد فيهم لاترال بوستيرو كورويدال والتاني ميديا البوستيرو كورويدال. هم الاثنين اللي تحت دولت are medial and lateral posterior choroidal artery. مش هقول لي على ده كده medial posterior choroidal والتاني ده lateral posterior choroidal. medial posterior choroidal انا المنطقه دي كده خد بالك ده basilar، وده posterior cerebral اهوت، وده posterior communicating artery مع posterior cerebral، مع posterior cerebral. واللي طالعين دول ميديال بوستيرو كورويدال لف حوالين الميد برين، الكراستر براي موجوده ان ديس اريا. فالميديال بوستيرو كورويدال واللاترال بوستيرو كورويدال الاثنين ماشيين لاترال تو ذا ميد برين. واضح على الرسمه دي جدا، ديس ذا ميد برين وسبستانشيا نيجرا وريد نيوكليس، اللي مزنوق في النص ده كده بين البوستيرو سيريبرال والكراستر براي والميد برين نفسه، ديس ذا ميديال بوستيرو كورويدال. واللي طالع ماشي ناحيه الهيبوكامبس ده لاترال بوستيرو كورويدال. فنقصد بركز تاني على ان هما اتنين كيرف اراوند ده ميد برين، والميديال بوستيرو كورويدال جه عند منطقه الباينيال بودي، لان اللي موجود هنا ده ذيس ذا ثيرد فنتريكل، والحته دي سوبرا باينيال وباينيال ريسيس، وبالتالي اللي واقف كده مكان ما انا مشاور ذيس ذا باينيال بودي. فالميديال بوستيرو كورويدال راح لمنطقه الباينيال بودي، ومنطقه الميد برين من وراه لان ديس ذا سيريبرال اكويدكت، فهو سبلاينج التكتم والباينيال بودي، ويطلع يكمل يمشي على الميديال بارت اوف ذا سوبيريور سيرفيس اوف ذا ثالاموس. هو هنا كده ماشي فوق الثالاموس، ميديال بارت اوف ذا سوبيريور سيرفيس اوف ذا ثالاموس، ويديني الكورويد بلكسس اوف ذا ثيرد فنتريكل. كنا بنرسم السيرد فنتريكل ونيجي عليه من فوق وحط لك كورويد بليكسس، هي الكورويد بليكسس ديت بتاعه الثيرد فنتريكل اللي طالعه فروم ذا ميديال بوستيرو كورويدال ارتري. معرفش حضرتك، واحنا كده الثلاثه اللي هو في ثلاثه كده موازيين لبعض لافين حوالين الميد برين صح؟ يس البولر والبوستيرو سيريبرال واللي هو الكورويدال صح؟ ميديال بوستيرو كورويدال ولاترال بوستيرو كورويدال، مظبوط كده كلامك جميل يعني. يبقى عرفنا الميديال بوستيرو كورويدال لف حوالين الميد برين ريجون، راح عند الباينيال بودي، سبلاي التكتم بتاع الميد برين، سبلاي الباينيال بودي، مشى على السوبيريور سيرفيس اوف ذا ثالاموس، وهنوريه اكتر من رسمه دلوقتي. وهنا ده السيرد فنتريكل اهوت، وده كده السوبيريور سيرفيس اوف ذا ثالاموس، هو ماشي عليه، هيعمل سبلاي للثالاموس وسبلاي للكورويد بليكسس اوف ذا ثيرد فنتريكل. نيجي التاني بقى اللي هو لاترال بوستيرو كورويدال، اللي هو ده ذا لاترال بوستيرو كورويدال،
ماشي برضو لاترال للميد برين، بس ده هيبقى سبلاي المور كودال بارتس اوف ذا كورويد بلكسس اوف ذا لاترال فنتريكل. ده كان على الثيرد اللي هو الميديال. خد بالك ده لو ركزت فيه رايح على البودي، البودي اوف ذا لاترال فنتريكل، يبقى اللاترال بوستيرو كورويدال واخده من اول كده من عند اللفه بتاعه الترايجون بتاعه اللاترال فنتريكل اللي هي الجانكشن بين الترايجونال اريا، دي الجانكشن بين البوستير هورن والانفير هورن والبودي. ديس ذا ترايجون داخل من عند منطقه الترايجون او ذا لاترال فنتريكل ومكمل كده عطيل الكورويد بلكسس of the body of the lateral ventricle، وهو في المنطقة دي عامل anastomosis بينه وبين الانتيرو كورويدال، لان this is the anterior كورويدال اهو جامل internal carotid، ودول الاتنين posterior كورويدال. ده كده medial posterior كورويدال، والتاني ده كده اللي رايح ابعد شوية lateral posterior كورويدال. فبرضو بيروح، وخد بالك برضو بيغذي الثالاموس. يبقى الكورويدال ارتريز ميديال بوستيرو كورويدال، وبرضو لاترال بوستيرو كورويدال ارتري سبلاي الثالاموس، وسبلاي الكورويد بلكسس الميديال تبقى بتاع الثيرد فنتريكل، اللاترال بتاع اللاترال فنتريكل، الانتيرو كورويدال بتاع الانفيرور هورن اوف ذا لاترال فنتريكل. يبقى عرفنا كده كورويدال ارتريز وتوزيعتهم. معلش يا دكتور، معلش انا اسف، هو ميدل يعني ميدل واحد طالع من الناحيه دي والناحيه دي، لكن اثنين لاترال، اثنين الناحيه دي واثنين الناحيه دي، يعني اربعه صح؟ اه ما هو انا بس ما هو في فنتر، في فنتريكل ريفت وراي، اه تمام، والاثنين بتوع الثيرد فنتريكل ماشيين جنب الميد لاين. اه يعني اللاترال ارتريز يعني اثنين في كل ناحيه، مش واحد واحد يبقوا اثنين. لا اللاترال واحده الناحيه، واحد رايت واحد ليفت. اللاترال امال الميديال واحد بس، والميديال برضو واحد رايت واحد ليفت. امال احنا عاملينها هنا مفرد وهنا جمع ليه؟ اللي هم ايه؟ وان ميديال اللاترال، اللاترال بوستيرو كورويدال ممكن يكونوا اكتر من واحد، ممكن يكونوا اكتر من واحد بس يعني. اما الميديال هو في العادي واحد واحد. تمام، واحد وواحد. شكرا. نيجي بقى للارتيريا سبلاي وذا ميدالا. اتمنى كده السنترال برانشز والكورويدال ارتريز الاثنين اتجمعوا يعني وبقوا واضحين regarding the choroid arteries، وكل واحد ماشي ازاي وتوزيعتهم الميديال بيروح فين. بناخد بالنا انه ماشي على superior surface of the thalamus وسبلاي التكتم والكوريد بلكسس of the third، واللاترال ماشي في الكوريد فيشر بتاع البودي of the lateral ventricle وانستوموز with the anterior choroidal artery، وان الانتيرو choroidal artery distributed to the inferior horn of the lateral ventricle. وما ننساش ان posterolateral central branches بنسميهم thalamogeniculate، والposteromedial central branches مجموعة منهم بنسميهم thalamoperforating arteries. نبتدي بقى what about the arterial supply of the medulla. اعتقد المدلة سهلة، شفنا this is the vertebral artery وده anterior spinal artery وفي الميد لاين، وقصاده ورا posterior spinal artery. البوستيرور موجود ورا، فسبلاي الجراسيل والكونيت في سيكيولاي، والجراسيل والكونيت نيوكلياي، بدا موجود على البوستيرور اسبكت. يبقى جراسيل وكونيت التيوبركلز والفيسيكيولاي، يعني التراكت والنيوكلياي الاثنين، ومعاه اللور بارت اوف ذا inferior cerebellar peduncle. lower part بتاع ال inferior cerebellar peduncle برضو supplied by posterior spinal artery. الرسمة دي هي بتاعة this is the inferior cerebellar peduncle، لأن الرسمة دي horizontal section، this is the pyramid، this is the olive. يبقى pyramid و olive و inferior cerebellar peduncle، وفي حتة ورا هي posterior spinal artery. فناخد بنا البوستيرور حتى بالانفيرو سيريبيلر بدانكل، بتاخد من البوستيرو سيريبرال، ومع الجراسيل والكونيت تيوبركلز بالنيوكلياي بالفيسيكولاي اند سو اون. اللي قدامي ده انتيرو سباينال ارتري، طالع واحد من الفيرتبرا رايت والفيرتبرا ليفت، والاثنين اتحدوا في الميد لاين، وادانا واحد ارتري 1 ماشي في الانترو ميديان سالكس،
وبالتالي هو ماشي جنب الميد لاين، يعني سبلاي منطقه الباراميديان ريجون، يعني سبلاي اللور بارت اوف ذا بيراميد اهو، وسبلاي لو دخلنا جوه يبقى عندنا ميديا اللي منسكس. بص على الرسمه دي كده، ديس ذا بيراميد، ودخلنا كده في المضله من جوه كان في المنطقه ديت الجراسيل والكونيت عاملين كروسنج تو ذا اوبوزيت سايد ويطلعوا لفوق، يعني دي منطقه الميديال لمنسكس. المنطقه دي كده ميديال لمنسكس، نراجع كده الانترنال ستراكشر وميديال لونجيتيودينال فيسيكولاس، ووصل ورا لحد منطقه الهايبوجلوسا النيوكليس. يبقى رغم ان هو انتيرو سباينال خد كل الميديال بارت من اول البيراميد لحد الهايبوجلوسا النيوكليس ورا، وهيجي لها كونتريبيوشن فروم انذر برانش الهايبوجلوسا النيوكليس هنقوله بعد شويه، وبياخد برضو جزء من السوليتري ودورسا النيوكليس اوف ذا فيجاس. المنطقه دي كان فيها سوليتري نيوكليس ودورسا النيوكليس اوف ذا فيجاس، انا كده مشاور على الدورسا النيوكليس اوف ذا فيجاس بالظبط، والمنطقه دي بيبقى فيها سوليتري نيوكليس، يبقى ممكن برضو ياخد جزء من الانتيرو سباينال ارتري سبلاينج دي سرا. نركز على البيراميد والجزء بتاع الميديا اللي منسكس. بص هنا كده كان طالع هنا نيرف، مين مظبوط كده هايبوجلوسا النيرف، هو الهايبوجلوسا اللي طالع من الهايبوجلوسا النيوكليس نهو وماشي كده طالع من الانتيرو سيرفيس بين البيراميد وبون الاوليف، فالمنطقه دي كده عباره عن هايبوجلوسال نيرف، فالهايبوجلوسال نيرف برضو سبلايد باي انتيرو سباينال ارتري. يبقى عرفنا انتيرو سباينال سبلاي ايه والبوستيرو سباينال سبلاي ايه. ثالث مجموعه من البرانش سبلاينج ده ميدله بسميهم بالبر برانشز اوف ذا فيرتبرا. بص على الرسمه دي كده يبين لك الانتيرور سباينال سبلاي ايه، ديس ذا بيراميد، ديس ذا ميديا لمنسكس، رجعنا ورا لحد الليفل بتاع الهايبوجلوسا نيوكليس، ممكن تخش ميديا شويه تاخد معاها جزء من الفيجال وجزء من السوليتا، والمنطقه دي كده بوستيرور سباينال ارتري، دول جراسيل وكونيت. المنطقه الواقعه ان بتوين lateral aspect هنا this is the bulbar branches of the vertebral artery. يبقى الvertebral artery supply جزء كبير من المضلة، بس الجزء ده بيختلف في lower part عن upper part. في lower part هو supply lateral part of the medulla. This is the lateral part of the medulla. في الأبر بارت طلع الفيرتبرال وحيحتل منطقة كبيرة من الأنتيرو بارت، ولو بصيت على الرسمة اللي بعديها دي كده this is the vertebral artery. في اللور بارت was supplying the lateral aspect of the medulla. طب في الأبر بارت supplying مين؟ أنتيرو بارت of the medulla، لأن الفيرتبرال وضعه أوبليك جاي من اللاترال للميديال، وبالتالي هو في اللور بارت اوف اتس كورس ات سبلايز ذا لاترال بارت اوف ذا ميدلا اوبلونجات، وفي الابر بارت اوف اتس كورس ات سبلايز ذا انتيرير اسبيكت اوف ذا ميدلا. هو هنا بيدي بالبر برانشز، او وهنا برضو بيدي بالبر او ميدلاري برانشز، كلها ميدلاري برانشز، بس في اللور بارت لاترال، في الابر بارت بقينا انتيرير. رابع ارتري سبلاينج اللي هو posterior inferior cerebellar artery. posterior inferior ده من اسمه كده رايح على السيريبيلم، بس supply lateral part او dorso lateral part of the medulla posterior to the olivary nucleus، فبنسميه retro olivary part of the medulla، retro olivary part of the medulla أو retro olivary region. المنطقة دي فيها inferior cerebellar بدنكل رايح على السيريبيلم،
فيها بقى مهم جدا. هنا في spinal nucleus and tract of the trigeminal ماشي جنبيها هنا spinothalamic tracts وهم ماشيين هنا يبقى عندي spinal meniscus موجود هنا dorsal vagal nucleus in this area وsolitary nucleus ونيوكليس ambiguous الاثنين دول نيوكليس ambiguous وsolitary nucleus يبقى واخدين عندنا solitary dorsal nucleus of the vagus وجزء من الفيجل وعندي spinal nucleus and the tract of trigeminal وعندي spinothalamic tract هي دي المجموعة اللي كانت بتديني posterior inferior cerebellar artery syndrome posterior inferior cerebellar artery syndrome نراجعه مع البرين ستيم كل الستركشر دي affected وبالتالي بقى بتدينا manifestations معينة 1 2 3 قلناها مع posterior inferior cerebellar artery syndrome وبالتالي to summarize the arterial supply of the medulla The posterior region can be supplied by the posterior spinal artery. The lateral region اللي هي دي كده. The lower part vertebral. The upper part posterior inferior cerebellar artery. The anterior region برضو lower part anterior spinal artery upper part vertebral artery. يبقى على الانتيرور اسبكت اتنين فيرتبرال فوق انتيرور سباينال تحت على اللاترال اسبكت اتنين بوستيرور انفيرور سيريبيلر ارتري فوق فيرتبرال تحت على البوستيرور ريجون اونلي وان ارتري ويتش از كولد بوستيرور سباينال ارتري كلام واضح يا دام ولا ايه الاخبار ايوه يا دكتور سهل احنا دكتور ممكن نعرف السمري ده وخلاص اسهل من لا المدلة اسهل طبعا المدلة أسهل المدلة ده خلاص بدل برضو كل حتة رايحة فين بالظبط مش عارف أنا حاسس إن الجزء ده أسهل من اللي فات وأنا حاسس إن أنا زوري راح فيعني أحتلي نكمل مرة تانية لأن عندنا حوالي ساعة ونص أو ساعتين ما زال الوقت يعني نخليه كده نقف عند المدلة وممكن نبدأ المرة الجاية من أول المدلة ونكمل ميد برين وبونز أند سو أون لان في بعدها بقى هنلاقي في ثالامس وكوديت والانتيفورم وهيبوكامبس وبعدين عندنا فينوس درينج لسه الموضوع قدامي حوالي مايكرو من يعني تقريبا كده حوالي ساعتين برضو كاملين يعني فخليك كمل المره حضرتك الله يخليك الله يخليك دكتور ايمن العزب معانا ولا